أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سۈرەتۇر راھمانى. مانا بۇ ئەر-راھمان دېگەن سۈرىنىڭكى بەزى كەلىمىلىرى ۋە بەزى ئايەتلىرىنىڭ تەپسىرىنىڭكى ھەققىدىكى باب دەيدۇ ئەمدى. سۈرە ئەر-راھمان قۇرئانى كەرىمدىكى 55-سۈرە بولۇپ، مانا بۇ مەككىدە چۈشكەن سۈرە ھەممىسى. ۋەئەقىمۇل ۋەزنە دېگەن گەپ، يەنى ئىرادە قىلىدۇ ئاللا تائالا لىسانۇل مىزاننى. يەنى سىلەر ۋەئەقىمۇل ۋەزنە بىل قىست. سىلەر تارازىنىڭكى ئۆزىنى مانا تۇرغۇزۇڭلار، يەنى تۈپتۈز تۇرغۇزۇڭلار دېگەن گەپ. يەنى تارازىنىڭكى تىلى بار، يەنى ئېگىز مۇنداق ياغاچ. شۇنى تۈپتۈزچۇ قىلىڭلار. ئېلىم-سېتىم بېرىپ مۇشۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ۋەل ئەسب، ۋەل ئەسبۇ ۋەر رەيھان دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. ۋەل ئەسبۇ ۋەل ھەببۇ، ۋەل ھەببۇ ۋەل ئەسبۇ ۋەر رەيھان دېگەن نېمە؟ ئايەت. بۇ ئەسب دېگەن نېمە؟ بۇ يەردىكى دەيدۇ. ئەسب دېگەن زىرائەتنىڭكى يېشىل نېمىلىرىدۇر، ئۇ يېشىل ھالەتتىكى نەرسىلىدۇر. يەنى يېشىل نېمە ئۇ؟ ھېلىقى يېشىل ۋاقىتنىڭكى ئۆزىدە بولغان مۇشۇ نېمە ئۇ؟ سەي ھالىتىدىكى، يەنى يېشىل ھالىتىدىكى بولغان شۇ زىرائەتنىڭكى ئاش نەرسىسى شۇ. يەنى نېمىسى ئۇ؟ يەنى قوي، نېمە؟ قوناق، ئۇ بۇغداي، مۇشۇ گۈرۈچ دېگەنلىدەك، ئاپا دېگەنلىدەك نەرسىنىڭكى ئۆسكەن ۋاقتىنىڭ ئۆزىدىكى يېشىل ھالىتى بار. شۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ ئەسب دەيمىز دەيدۇ. قاچانكى كېسىلسە، شۇ زىرائەتتىن بىردە بىر شەينى شۇنىڭ ئالدىدىكى تاپقاي ئۇ. يەنى ئۇ ھېلىقى مېۋە بېرىشتىن، يەنى شۇ بۇغداي بۇغداي بولۇشتىن، قوناق قوناق بولۇشتىن ئالدىدا ئۇ ھېلىقى تېپىشنىڭكى ئالدىدا مۇشۇ كېسىلگەن نەرسە بولغان بولسا، يەنى ئۇنى دەيمىز ئۇنى، يەنى ئوت ياش. مۇشۇنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ ئەسب دەيمىز دەيدۇ ئەمدى. ۋەررەيھان دېگەن گەپ، يەنى ۋەررەيھان دېگەن گەپ رىزقۇھۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى شۇ زىرائەتنىڭكى، ئاشۇ يېشىل ئوت ياشنىڭكى تۆپىسى چىقىدىغان، ئاشۇ نېمىسى ئۇ مول ھوسۇل. يەنى دان، بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى رەيھان دەيمىز دەيدۇ. ئەمدى رەيھان دېگەن گەپنىڭكى ئۆزى ئەسلى رەيھان گۈل دېگەن نېمىدە ماڭىدۇ. ئەمما بۇ سۈرە ئەر-راھماندىكى ۋەل ئەسبۇ ۋەر رەيھان دېگەن گەپ، شۇ رەيھان دېگەن گەپ، يەنى دانلار دېگەنچۇ نېمە بولىدۇ، گەپچۇ بولىدۇ دەيدۇ. ۋەل ھەب، ۋەل ھەب دېگەن ئانداق بىر نەرسىكى يېيىلىدۇ، ئۇنى شۇ نېمىدىن، زىرائەتتىن. شۇ چىقىدىغان ھېلىقى ئوت ياشتىن تۆپىسى چىقىدىغان، يېيىلىدىغان نەرسە بار، دان. ئاشۇ نېمە دەيمىز ئۇنى؟ مەن ھەب دەيمىز دەيدۇ ئەمدى. ئەمدى رەيھان ئەرەبنىڭكى كالامىدا رىزىقتۇر. يەنى ئەرەبلەر ئىشلىتىدىغان ۋاقتىمىزدا رەيھان دەپ كەلسە، ئۇ رىزىق دېگەن مەنىدە نېمە قىلىدۇ؟ ئىشلىتىدۇ. ۋە دېدى، بۇ مۇپەسسىر ئالىملارنىڭ بەزىسى، ۋەل ئەسب دېگەن گەپ، يەنى ئىرادە قىلىدۇ، ئۇ ئاللا، ئەل مەكۇل مىنەل ھەب. يەنى شۇ دانلارنىڭكى ئىچىدىكى يېيىلىدىغان نەرسە كېرەكنىڭكى ئۆزىنىمۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئەسب دەيمىز دەپ بەزى مۇپەسسىرلار مانا مۇشۇنداقچۇ دەپتۇ. رەيھانچۇ ئۇ چاغدا دېسە، رەيھان ئەننەزىج، مانا شۇ ئارىلاشتۇرۇلغان ئوت ياشتۇركى، ئۇنى نېمە قىلمايدۇ؟ يېيىلمەيدۇ. يەنى يېيىلمەي، ئاشۇنداق قىلغان ئوت ياش، يەنى سامان، بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى رەيھان دەيمىز، دەپ مۇشۇنداقچۇ دەپتۇ. ۋە دېدى، شۇ ھېلىقى نېمىنىڭكى باشقىسى، وقال غيره. شۇ بەزىنىڭكى باشقىسى شۇنداق دېدىكى، الأسپ ورق الحنطة. ئەسپى دېگەن گەپ بۇغداينىڭكى نېمىسى ئۇ؟ يوپۇرمىقى. يوپۇرمىقى دەيدۇ ئەمدى. ۋە دېدى زەھھاك، الأسپ دېگەن گەپ، يەنى نېمە ئۇ؟ سامان دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ۋە دېدى ئەبۇ مالىك، الأسپ أول ما ينبت. دېدى ئەبۇ مالىك، ئەسپى دېگەن گەپ بۇ قۇرئانى كەرىمدىكى، سۈرە ئەر-رەھماندىكى بىر نېمەسىنىڭ بېشىدىكى ئۇ نېمە بولىدۇ؟ ئۆسىدۇ. ئۆسكەن نەرسىنىڭكى بېشىدىكى نەرسە نېمە دەيمىز؟ ئۇنى ئەسپ دەيمىز، يەنى مايسا دەپ مۇشتاقچۇ دەيمىز دەپتۇ. ئاتايدۇ ئۇ نەرسىنى، مانا نەپت، نېپىت، يەنى دېھقانلار. مۇشۇ ئەجەمىي دۆلەتلەردىكى دېھقانلارنىڭ ئۆزىنى ئەرەبچىدە نېپتى دەيدىكەن. نېپتلار بۇنى نېمە دەيدىكەن ئۇنى؟ ھەبۇرا دەيدۇ، دەيدۇ ئەمدى. يەنى بىز ئۇنى دەيمىز، يەنى مايسا دەيمىز يەنى. ۋە دېدى مۇجاھىد، الأسپ دېگەن گەپ، مانا بۇ بۇغداينىڭكى يوپۇرمىقىدۇر، رەيھان دېگەن گەپ رىزقىدۇر دەيدۇ. يەنى دېمەك، ئاشۇ يەردە الأسپ دېگەن گەپنىڭ ئۆزىنى بىر قانچە نېمە قىلىۋاتىدۇ، تەپسىرچۇ قىلىۋاتىدۇ ئەمدى. والأسب والريحان والحب والأسب والريحان دەيدىغان ئاشۇ يەردە ئۈچ نېمە بار، كەلىمە بار. شۇ گەپنىچۇ تەپسىر قىلىۋاتىدۇ ئەمدى. كأسپ مأكول دېگەن ئاشۇ ئەلەم تەرە كەيپىدە بار. ئۇنىمۇ شۇ ھېلىقى يەپ تاشلىۋېتىلغان ئوت ياش دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. ئەمدى والمارج دېگەن گەپ، وخلق الجان من مارج من نار دېگەن ئايەت. يەنى مارىج دېگەن گەپ يالقۇنجاپ تۇرىدىغان سېرىق ۋە يېشىل نېمىدۇر، ئوتتۇركى ئۇ، ئالىي بولىدۇ ئۇ ئوتقا. يەنى ئوتنىڭ ئۈستىدە مۇنداق گۈپۈلدەپ چىقىدىغان ئوت. قاچانكى نېمە قىلىنسا، ئوت يېقىلسا. ئوت يېقىلغاندىن كېيىن ئاشۇ تۆپىگە ئۆرلەپ چىقىدىغان ئاشۇ قىزىل، يېشىل، ئاشۇ ئوتنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ مارىج دەيمىز. مارىج دېگەن گەپ شۇ. يەنى جىننىڭ ئۆزىنى، يەنى جىننىڭ ئاتىسى بولغان شەيتاننىڭكى ئۆزىنى، ئىبلىسنى ئاللا تائالا شۇنىڭدىن نېمە قىلغان؟ ياراتقان دەيدۇ ئەمدى. ۋە دېدى، بۇ مۇپەسسىرلەرنىڭ بەزىسى مۇجاھىدتىن رىۋايەت قىلىپ، رەببۇل مەشرىقەينى ۋە رەببۇل مەغرىبەين دېگەن ئايەتتە، رەببۇل مەشرىقەينى دېگەن گەپ كۈن ئۈچۈن باردۇر. قىش ۋاقتىنىڭ ئۆزىدە بىر مەشرىق بار، ياز ۋاقتىنىڭ ئۆزىدە بىر نېمە بولغان، چىققان، نېمە قىلىدىغان ئىش بار، بىر مەشرىقچۇ بار دەيدۇ. يەنى، رەببۇل مەشرىقەينى دېگەن گەپ ئىككى مەشرىقنىڭكى ئىگىسى، ئىككى مەشرىقنىڭكى رەببى دېگەن گەپ. قەيەردە ئىككى مەشرىق بار دېسە، ياز ۋاقتى چىقىدىغان كۈننىڭ بىر يېرى بار، قىش ۋاقتى چىقىدىغان بىر يېرى بار. شۇ نېمە بولىدۇ؟ ئۇ ئىككى مەشرىق بولىدۇ. مانا ياز ۋاقتى چىقىدىغان جاي بىلەن كۈز ۋاقتى، قىش ۋاقتى چىقىدىغان يەر ئوخشىمايدۇ يەنى. ئىككىسى شۇ دەيمىز. ۋە رەببۇل مەغرىبەين دېگەن گەپ شۇ قۇياشنىڭ چىقىپ ئولتۇرىدىغان جايىدۇر، قىشتا ۋە يازدا. يەنى قىشتا ئولتۇرىدىغان جاي بىلەن مانا بۇ ھېلىقى ياز ئولتۇرغان جاينىڭكى ئۆزى قۇياشنىڭكىمۇ نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. شۇڭا ئۇ يەردە ئىككى دانە نېمە بار؟ ئىككى دانە مەغرىبنىڭكى ئىگىسى رەب بولغان تائالا دېگەن گەپ شۇ دەيدۇ. لا يبغيان دېگەن گەپ، لا نېمە، يختلطان دېگەن گەپچۇ بولىدۇ. مرج البحرين بينهما برزخ لا يبغيان. ئاللا تائالا ئىككى دېڭىزنىڭ ئۆزىنى ئاشتاق نېمە قىلدى؟ بىر-بىرسىگە قوشتى. مرج البحرين بينهما. ئىككى دېڭىزنىڭكى ئوتتۇرىسىدا بىر توسالغۇ باركەن، بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ بەغا قىلمايدۇ دېگەن گەپ. يەنى ئىككى دېڭىزنىڭ سۈيى بىر-بىرسىنى نېمە قىلمايدۇ، ئارىلاشمايدۇ دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ. ئەمدى ئۇ دېڭىز قاۋۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇپەسسىر ئالىملارنىڭكى ئۆزى، بۇ ئىككى دېڭىزنىڭكى ئۆزى، بىرسى پارس دېڭىزى، يەنى پارس قولتۇقى، يەنە بىرسى رۇم دېڭىزى دەۋاتقان مۇشۇ ئاق دېڭىز رايونىنىڭكى ئۆزىنى شۇنى دەيدىكەن. چۈنكى ئىككى دېڭىزنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق بىر پاسىل بار، قوشۇلمايدۇ دېگەن. لېكىن ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا ئىلىم-پەن ھازىر تەرەققىي قىلىپ، ئۇنىڭدىن باشقا مانا بۇ دېڭىزنى تەكشۈرىدىغان ۋە ئۇنىڭدىن باشقا ئالاقە، ئۇنىڭدىن باشقا مانا دېڭىز ساياھەت ئىشى ناھايىتى تەرەققىي قىلغاندىن كېيىن، ھازىر ئىككى دېڭىزنىڭكى ئىككىسى بىر يەردە تۇرۇپمۇ، شۇ دېڭىزنىڭكى ئىككى سۈيىنىڭكى ئۆزى بىرسى تاتلىق، يەنە بىرسى نېمە؟ تۇزلۇق. ئىككىسى شۇنداق چىپلىشىپ تۇرسىمۇ، شۇنداق ئارىلىشىپ تۇرسىمۇ، لېكىن بىر-بىرسىگە نېمە قىلماي، قوشۇلمايدۇ. بۇ نەدە ئۇ؟ جەنۇبىي ئامېرىكىنىڭكى شىلى دېگەن ئاشۇ نېمە بار، ئاشۇ يەردە بىر دۆلەت بار. شۇ دۆلەتنىڭكى ئاشۇ رايوننىڭكى ئۆزىدە ئاشۇنداق قاراپ باقسا، ئىككى دېڭىز، بىرسى بىر تەرەپ، يەنە بىرسى شۇنداق، بولمىسا سۇنىڭكى ئۆزى، دېڭىزنىڭ ئۆزى مۇشۇنداق دولقۇنلاپ تۇرىدىكەن. بۇ نېمە قىلمايدۇ، بىرسى ئارىلاشمايدۇ. ھە، بۇنى دېمەكچى ئىكەن. ئەمدى مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇ يەرگە بارغان ئىش يوق. پەقەت ئەرەب يېرىم ئارىلىدىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەدىنە، مەككە. ھەم كىچىك ۋاقىتنىڭ ئۆزىدە شامغا بارغان. دېڭىزغىمۇ بېرىپ باقمىغان-دە ئەمدى. ئەل مۇنشائات دېگەن گەپ، ۋە جاۋارىن، نېمە، ۋە جاۋارىن مۇنشائات دېگەن نېمە دەيدۇ ئۇنى، دەيدۇ ئەمدى. رەببۇل مەشرىق ۋەل مەغرىبەين دەيدۇ. يەخرۇجۇ مىنھا لۇئلۇئۇ ۋەل مەرجان. ئەمدى ئايەتتە ئاللا تائالا، فىل جاۋارىل مۇنشائات ما، شۇ ئايەت شۇ. ئەمدى پەيدا قىلىنغان، يەنى ئېگىز قىلىنغان نېمە ئۇ كېمە دېگىنى. ئانداق بىر نېمەسىگە كۆتۈرۈلىدۇ، ئۇنىڭكى قەلئەسىنى نېمىدىن؟ كېمىلەردىن. كېمىلەردىن، شۇ كېمىلەرنىڭكى قەلئەسى بولغان. ھېلىقى كېمىلەرنىڭكى، ھېلىقى شۇ ۋاقىت شامالدا ماڭغاندىن كېيىن يوغان ئېگىز نېمىسى بارغۇ، يوغان ھېلىقى لاتتىنى نېمە قىلىدىغان. شۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ مۇنشائات دەپ شۇندۇ دەيدۇ، دەيدۇ. پەس ئەمما ئانداق بىر كېمىكى كۆتۈرۈلمەيدۇ، ئۇ كېمىنىڭكى قەلئەسى. كېمىنىڭكى قەلئەسىگە شامال ئارقىلىق مۇنداق يوغان ياغاچ قويۇپ، مۇشۇنداق كۆتۈرىدىغان ئۇنداق بولمىغان بولسا، ئۇنى مۇنشائات دېمەيدۇ كېمىنى. ئۇ نېمە؟ سۇپۇن، سەپىنە دەيدىكەن. مۇنشائات دەپ ئاتالسا، ئېگىز كۆتۈرۈلگەن كېمە دېگىنى، ئاشۇ كېمىنىڭكى شامالدا ھازىرغۇ ئەمدى نېمىدە ماڭىدىغۇ ئەمدى، شۇ نېمىدە، بېنزىن، نەرسە-كېرەكتە ماڭىدۇ ئەمدى توكتا. ئۇ چاغدا شامالدا ماڭىتەن، شامال مۇنداق قىلىپ، ئايزىگە مايزىگە، شامال قايسى چىقسا شۇنداق شۇ ماڭىتەن. ۋە دېدى مۇجاھىد، كەلپەخخار دېگىنى، كەما يەسنەئۇل فەخخارۇ. يۇسنەئۇل فەخخارۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. خەلەقەل ئىنسانە مىن سەلسالىن كەلپەخخار. ئاللا تائالا ئىنساننى سالسالدىن نېمە قىلدى؟ جىرىشىپ تۇرغان نەرسە ياراتتى. ئۇ مىن سەلسالىن كەلپەخخار. پەخخارغا ئوخشايدىغان. يەنى نېمىگە؟ ھىجى قاچىغا ئوخشاش. ساپال، ھىجى قاچىغا ئوخشايدىغان مۇشۇنداق نېمىدىن جىرىڭشىپ تۇرىدىغان بىر لايدىن ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى شۇنداقچۇ ياراتتى دېدى. دېسە، بۇ پەخخار دېگەن نېمە دېگەن گەپ دېسە، يەنى پەخخار ھىجى قاچىنى ياسىغاندەك ئوخشايدۇ دېگىنى، ھىجى قاچىنى ياسىغان ۋاقتىنىڭ ئۆزىدە ياسىغاندەك ئاشۇ جىرىڭشىپ ئاۋاز چىقتى. شۇنىڭدىن شۇ لايدىن نېمە قىلدى ئاللا تائالا؟ مېنى ياراتتى دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. شاۋاز دېگەن گەپ لەھەبۇن مىن نارىن دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى ئۇلار شاۋازۇ مىن نارمۇ ئەمدى؟ شاۋاز دېگەن گەپ، يەنى ئوتتىن ھېلىقى يالقۇنجاپ تۇرىدىغان ئاشۇ ئوتنىڭكى ئۆزى نېمە دەيدىكەن ئەرەبچىدە؟ شاۋالت. چۇ دەيدىكەن. ۋە دېدى مۇجاھىد، ۋە نۇھاس دېگەن گەپ نېمىدۇر؟ نۇھاس دېگەن گەپ سۇپر، يەنى تۇش. دۇركى، مانا قۇژۇلىدۇ ئۇ تۇشنى. كاپىرلارنىڭكى بېشىغا ئاز ۋاقىت بولۇنىدۇ، مانا ئۇ تۇش بىلەن ئۇ كاپىرلار نېمە قىلىدۇ؟ ئازابلىنىدۇ. مۇشۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇنى نۇھاس دەيدۇ. يەنى نۇھاس بىلەن ئازابلىنىدۇ دېگەن گەپ. يەنى ئاشۇ نۇھاسنى قىزىتىپ، تۇشنىڭكى ئۆزىنى دوزاختا ئۇ كاپىرلارنى ئاشۇ قۇژۇپ بېشىغا ئاشتاق ئازابلىنىدۇ دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ. خاف مقام ربه دېگەن گەپ، فمن خاف مقام ربه ونهى، نېمە؟ جەننەتەنمۇ؟ ولمن خاف مقام ربه. مانا ئۆزىنىڭكى رەببىنىڭكى ماقامىدىن قورققان كىشى ئۈچۈن باردۇر ئىككى جەننەت بار دېدى. نېمە دېگەن گەپ دېسە، مانا ماقام دېگەن نېمە دېگەن گەپ دېسە، يهم بالمعصية فيذكر الله عز وجل فيتركها دەيدۇ. يەنى ئۆزىنىڭ رەببىنىڭكى ماقامىدىن قورقىدۇ، تۇرىدىغان جايىدىن دېگىنى، بىر ئادەم گۇناھ قىلىمەن دەپ كۆڭلى كۆچۈرىدۇ. لېكىن ئۇ ئاللادىن قورقۇپ، ئۇ گۇناھنى نېمە قىلىدۇ؟ تەرك ئېتىدۇ. تەرك ئەتكەندىن كېيىن شۇ ئاللانىڭ ئورنىشىشى شۇ. شۇ يەردە قورققان ئادەم ئۈچۈن دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ. مۇدھاممەتانى دېگەن گەپ سۇۋاداۋانى دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى مۇدھاممەتانى دېگەن گەپ ئۇنىڭكى نېمىسى، ئۇ ئىككىسى نېمە، ئۇ قاپقارا دېگەن گەپ بولىدۇ. ئۇ نېمىدىن؟ رەيدىن. يەنى ئاۋۇ سۇغا قانغان ئاشۇنداق ھالەت بولغان بولسا، ئۇنىڭكى نېمىسى شۇ كۆك ھالەتكە، كۆك سۇ بار يەرنىڭ ئۆزىدە تېخىمۇ سۇ جىق بولۇپ كەتسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ قاپقارا ھالەتكە كېلىدۇ. شۇڭا دېڭىزنىڭكى تېگى قانچە چوڭقۇر بولغانچە دېڭىزنىڭ سۈيىمۇ، مانا بۇ بۇلاقنىڭكى سۇلىرىنىڭكى ئۆزى ئاشۇ قاپقارا كۆرۈنىدۇ. شۇنداق دەيدۇ. سەلسالىن دېگەن گەپ تىينۇن. سەلسالىن دېگەن نېمە گەپ؟ جىرىڭشىپ تۇرغان لاي دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمە دېگەن گەپ دېسە، بىر لاي تۇركى ئارىلاشتۇرىدۇ ئۇنى قۇمغا. شۇڭا ئۇ جىرىڭشىيدۇ، قانداقكى جىرىڭشىيدۇ؟ ھېجى قاچا. ساپال. ھېجى قاچىنىڭ ئۆزى نېمە قىلىدۇ ئاشتا؟ جىرىڭشىغاندىن كېيىن ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى سالسال دەيدۇ، دەيدۇ. ۋە دېيىلىدۇ ھەم سالسالنىڭ ئۆزى نېمە؟ مۇنتەننۇن. كى ئىرادە قىلدار ئۇلار ئۇنىڭ بىلەن سالنى. يەنى سالسال دېگەن گەپنىڭ ئۆزى سېسىق لاي. ئاشۇ سېسىق لاي، پۇراق لاينىڭ ئۆزى جىرىڭشىيدىغان، ئاشۇ سېسىق لاي دېگەن گەپمۇ شۇ دەپ مۇنداقمۇ دەيدۇ ئەمدى. دېيىلىدۇ، سەلسالۇن دېيىلىدۇ ئەمدى ئەرەبلەرنىڭ ئوتتۇرىسىدا. سەلسال دېگەن نېمە دېگەن گەپ دېسە، سەلسالۇن دېگەن گەپ قانداق دېيىلىدۇ؟ سەررۇل باب ئىندەل ئىغلاق دېيىلىدۇ. يەنى سەلسال دېگەن گەپ جاراڭ قىلغان دېمە، ئاۋاز دېگەن گەپ قانداق دېيىلىدۇ؟ دەرۋازىنىڭكى ئاۋازى تاقىغان ۋاقتىمىزدا نېمە قىلىدۇ؟ تاقىغان داراق قىلغان ۋاقتىمىزدا ئاشۇنداق قىلىدۇ. بۇنىچۇ ئاشۇ سەلسال دەيمىز دەيدۇ. ۋە سەرسەرە دېگەن گەپ مۇزاھىپ رۇبائىي بولىدۇ. ئۇ چاغنىڭ كەپكەپتۇھۇ دېگەن گەپ، كەپكەپتۇھۇ دېگەن گەپ، يەنى كەبەپتۇھۇ دېگەن گەپ دۈم چۈشۈردۈم دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. كەپەپتۇھۇ بولغاندىن كېيىن، ئۇ چاغدا كەپكەپتۇ دېگەن گەپ ئۇنىڭكى سۇلاسى مۇجەررەت كەپەپتۇ، كەببە دېگەن گەپ بولدى. ئانداق بولغاندىن كېيىن، بۇ يەردىكى ھېلىقى سەرسەرنىڭكى ئۆزىمۇ ئۇنىڭكى سۇلاسى مۇجەررەت سەررە. سەررە نېمە؟ جاراڭ قىلىپ ئاۋاز چىققان نەرسىنىڭ ئۆزىچۇ شۇ ئىككىسىنىڭ مەنىسى ئوخشاش. قانداقكى كەپكەپەنىڭكى مەنىسى كەببىدەك بولغاندەك، بۇنىڭكىمۇ شۇنداقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. فىھىما فاكىھەتۇن ۋە نەخلۇن ۋە رۇممان. مانا بۇ ئىككى جەننەتتە باردۇر، مېۋە بار، خورما بار ۋە ئانار بار دەيدۇ. ئەمدى پاكىھە دېگەن نېمە؟ بىز ئەمدى بۇ يەردە مېۋە-چېۋە دېدۇق. بۇ پاكىھەتۇن دېگەن نېمە؟ پاكىھەتنىڭ ئۆزىگە مېۋە-چېۋە بولغان بولسا، نېمە ئۈچۈن خورما بىلەن ئانارنىڭكى گېپىنى بۇ يەردە دەيدۇ ئالاھىدە دېسە، دېدى ئۇلارنىڭكى بەزىسى، ئەمەس، ئانار، خورما پاكىھە ئەمەس. ئەگەر پاكىۋە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلدى؟ پاكىۋەنىڭ ئىچىگە كىرگەندىن كېيىن ئۇ يەردە نەقلا رۇمماننىڭ گېپىنى دېمەيتتى. بۇ مېۋە-چېۋىنىڭ ئىچىگە كىرمەيدىغان نېمە ئىكەن، ئۇ يېمەكنىڭ قاتارىدا ئىچىدە ئىكەن دەپتۇ. دەيدۇ ئەمدى. ئەمما ئەرەبلەرچۇ؟ ئەرەب نېمە دەيدۇ پاكىۋەنى دېسە؟ ئەمما ئەرەبلەر سانايدۇ، بۇ ئەرەبلەر، چۈنكى بۇ ئەرەبلەر سانايدۇ، بۇ ئەرەبلەر شۇ ئانار بىلەن خورمىنىڭ ئۆزىنى پاكىھە دەپ سانايدۇ. مېۋە-چېۋىنىڭكى قاتارىدىن دەپچۇ سانايدۇ. ئاللا تائالانىڭ سۆزى ئوخشىغانكى، حافظوا على الصلوات والصلاة الوسطى دېگەن، مەن ئاللانىڭ سۆزىگە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ بۇ ئايەتنىڭ ئۆزىدە. يەنى، ئاللا تائالا بۇ ئايەتتە نامازلارغا مۇھاپىزەت قىلىڭلار دېدى. نامازنىڭ ئىچىدە ئوتتۇرا ئوقۇيدىغان يا پېشىن ياكى ئەسىر ياكى بامدات بولسۇن، بۇ ناماز بار. ئۇنىڭدىكى نامازدىكى نامازنىڭ ئىچىدە بار نەرسە يەنە ئالاھىدە، ۋەسسالاتۇل ۋۇستا دېيىش نېمە دېگەن گەپ؟ بۇ ئوتتۇرا نامازنىڭكى ئۆزىگە بۇنىڭغا ئالاھىدە ئەھمىيەت بېرىڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن يۇقىرىقى ئايەتنىڭكى ئۆزىدە، ئۇ ئايەتنىڭ ئۆزىدە فيها فاكهة ونخل ورمان دېگىنى بۇ ئانار بىلەن بۇ خورمىنىڭ ئۆزى پاكىھەنىڭ ئىچىدە بولسىمۇ، ئاللا تائالا يەنە پاكىھەنى دەپ بولغاندىن كېيىن يەنە رۇممان ۋە نەخلۇن ۋە رۇممان دېگەن گەپنىڭ ئۆزى. يەنى ئالاھىدە بۇ مېۋە-چېۋىگە ئوخشىمايدىغان ئالاھىدىلىكى بار بۇ ئىككى مېۋىنىڭكى. ئالاھىدە نېمە بار؟ قالغان مېۋىگە قارىغاندا پەزىلەت، مانا ئالاھىدىلىكلىرى بار دېگەن مۇشۇنىڭغا ئوخشايدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە رۇممان بىلەن نەخلىنىڭكى ئۆزى بۇ پاكىھەنىڭ ئىچىگە كىرىدۇ دېمەكچى ئەمدى. شۇنىڭ بىلەن ئاللا تائالا مانا بۇيرۇيدۇ ئۇلارنى، مانا مۇھاپىزەت قىلىشقا، ھەر نامازنى مۇھاپىزەت قىلىش بۇيرۇدى. نېمە دەپ؟ ھافىزۇ ئەلەس سالاۋاتى دەپ. شۇ سالاۋاتنىڭ ئىچىدە بامدات، پېشىن، ئەسىر، نامازشام، خۇپتان بار. ئەمدى ئاخىرىدىن ۋەسسالات ۋۇستا دېدى. بۇنىڭغا بەك ئەھمىيەت بېرىڭلار دېدى. ئۇنىڭدىن كېيىن مانا قايتۇردى ئاللا تائالا ئەسىر نامىزىنى. ئايەتتە ئۇ ھەدىسنىڭ ئومۇمىي مەزمۇنىغا ئاساسەن، رىۋايەتكە ئاساسەن، بۇ سالات ۋۇستا نېمە؟ ئەسىر ناماز. ئەسىر ناماز بولىدۇ. بۇ ئەسىر نامازنى بولۇپمۇ، ئەسىر نامازنى مۇھاپىزەت قىلىڭلار دەپ بۇنداق قايتۇرۇشى نېمىشقا؟ مانا تەشدىد قىلغانلىق جەھىتىدىن ئەسىر نامازغا. نە ئەسىر نامازغا ناھايىتى قاتتىق مانا ئەھمىيەت بەرگەنلىك جەھىتىدىن شۇ بۇ يەردە ۋەسسالاتۇل ۋۇستا دەپ قايتىچۇ ئىئادە قىلدى دېدى. قانداقكى ئىئادە قىلىندى؟ نەخل ۋە رۇمماننى نېمە قىلىندى؟ ئا يەردە پاكىھەتۇن دەپ بولغاندىن كېيىنچۇ ئىئادە قىلىندى. يەنى پاكىھەنىڭ ئىچىدە رۇممان بىلەن، يەنى ئانار بىلەن خورما بۇ ئالاھىدە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ دېگەنلىكتەكچۇ بولىدۇ. مانا بۇ ئايەتنىڭكى ئوخشىشى تۆۋەنكى ئايەتكە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئۇنىڭكى ئوخشىشى تۆۋەنكى ئايەتتۇر. يەنى، وفيهما فاكهة ونخل ورمان دېگەن ئايەتنىڭكى تەپسىرى تۆۋەنكى ئاللا تائالانىڭكى ئايىتىگە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. قانداق؟ ألم تر أن الله يسجد له من في السماوات ومن في الأرض. مانا ئايا قارىمامسەن، شۇنىكى جەزمەن ئاللا، مانا ئاللاغا سەجدە قىلىدۇ، ئاسمان ۋە زېمىندىكى كىشىلەرنىڭ ھەممىسى نېمە قىلىدۇ؟ سەجدە قىلىدۇ، دېدى. ئاندىن كېيىن دېدى. نېمە دېدى؟ وكثير من الناس وكثير حق عليه العذاب. ئىنسانلاردىن بولغان كۆپىنچە كىشى. ۋە شۇنىڭدەك، مانا جىق كىشى ئۇ كىشىگە نېمە بولدى؟ ئازاب نېمە بولدى؟ ھەق بولدى، دېدى. ئەمدى بۇ يەردە ئاسمان زېمىندىكى كىشىلەرنىڭكى ھەممىسى نېمە قىلدى؟ سەجدە قىلدى دەپ، ئۇنىڭدىن كېيىن ئىنسانلارنىڭ كۆپىنچىسى مانا مۇنداق بولىدۇ، ئۇنىڭدىكى كۆپىنچىسى ئازاب بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى يۇقىرىدا. مانا ھەممىسى ئاللا تەسبىھ ئېيتىپ مۆمىن مۇسۇلمان بولدى دېگەن گەپ. ئۇنىڭ ئىچىدىن مانى چىقىرىۋالغاندىن كېيىن، نېمە بولدى؟ ئانىڭ ئىچىدە تەخەسسۇس قىلىپ، بولۇپمۇ بۇنىڭ ئىچىدە ئاشتاق بولسا، مانا بۇ ئىككىيلەن قانداق قىلىدۇ؟ ئۇلار ئاللاغا ئىبادەت قىلغۇ ئۇنىماي، ئۇلارغا ئازابچۇ لايىق بولىدۇ دېگەن شۇ گەپ بولىدۇ. ۋە جەزمەن زىكىر قىلدى ئاللا تائالا ئۇلارنى ئۆزىنىڭكى من في السماوات ومن في الأرض دېگەن سۆزنىڭكى ئەۋۋىلىدە. بولمىسا، مانا، ئادەملەردىن بولغان كۆپىنچىسى ۋە ھەق جىق ئادەم ئۇنىڭ ئازاب بولدى بولغان كىشىنىڭ ھەممىسى بۇ يەردە زىكىر قىلدى، بۇ ئايەتنىڭ ئىچىدە بار، من في السماوات نىڭ ئىچىدە. دەپ مۇشۇنداق شۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ رۇممان بىلەن نەخلىنىڭكى ئۆزى پاكىھەنىڭ ئىچىگە ئاشتاق نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. يەنى دېمەك، رۇممان بىلەن نېمە ئۇ؟ يەنى ئانار بىلەن ئاشۇ خورمىنىڭكى ئۆزى بۇ مېۋە-چېۋىنىڭ ئىچىگىچۇ كىرىدۇ دېمەكچى ئەمدى. ۋە دېدى مۇجاھىدنىڭكى باشقىسى، ئەبنان دېگەن گەپ ئەغسان دېگەنچۇ گەپ بولىدۇ. شاخ دېگەنچۇ گەپ بولىدۇ. نېمە ئەمدى ۋەلا ھۇ، نېمە ئەبنان؟ زاۋاتى ئەبنانما؟ مانا، ئەبنان پەننۇن دېگەن گەپ بۇ يەردە شاخ بولۇپ، ئۇنىڭكى يەنە بىر جەمئىيسى ئەبنان. يەنى شاخلار، يەنى شاخ دېگەن ھەر خىل بولىدۇ. پەن دېگەن نېمە دېگەن گەپ؟ پەننىڭكى ئاساسىي لۇغەت مەنىسى، يەنى بىرسى، يەنە بىرسى ئۆزگىرىپ تۇرىدىغان، ھەر خىل تۈر بولىدىغان نەرسە دېگەن گەپ بولىدۇ، ئەسلى لۇغەت مەنىسى ئۇ. ۋە جەنەل جەننەتەينى دان دېگەن نېمە دېگەن گەپ؟ ۋە تەدى ئىككى جەننەتتە بىر يېقىن بولغۇچى. دانىن دېگەن گەپ نېمە؟ دانا يەدنۇدىن چىققان، دائا يەدئۇدىن، يەدئۇغا ئوخشايدىغان بۇ نېمە ئۇ؟ ئىسىم پائىل. يەنى دائىن دەپ كېلىدۇ. بۇ نېمە ئۇ؟ دانىن دېگەن ئىسىم پائىل. يەنى يېقىن بولغۇچىكى، يەنى ئاللا تائالاغا ما دۇنيادا يېقىن بولۇپ ئىبادەت قىلىپ مۇشتاق قىلغان كىشى ئىككى جەننەتكە كىرىپ، ئۇ يەردە مېۋە-چېۋىنى تېرىپ يەپ، مۇشتاقچۇ نېمە قىلىدۇ؟ قىلىدۇ دېگەن گەپ. ياكى جەننەتتە ئىككى يېقىن بولغۇچى ئادەم تېرىدۇ دېگىنى، ئىككى جەننەتكە كىرىپلا كىرگەن بولسا، يېقىن بولۇپ قالمىسا، بۇ ئادەم ئاشۇ ھەممە مېۋە-چېۋىنى يەپ، جاپا تارتماي شۇنداق تېرىپ يەيدۇ دېگەن گەپ. يەنى نېمە دېگەن گەپ؟ ما يۇجتەنا قەرىبۇن دېگەن گەپ بولدى بۇ يەردە. بۇ يەردە ئەمدى تېرىدۇ جەننەتتە ئىككى جەننەتتە يېقىن بولغۇچى ئادەم دېگىنى. يەنى بۇ گەپنىڭ مەنىسى مۇنداق ئىكەن. ئانداق بىر نېمىسىگە تېرىلىدۇ. يەنى نېمە ئۇ؟ مېۋە. مېۋىنىڭ ئۆزى ئۇ ئادەمگە نېمە؟ يېقىن دېگەن گەپ بولىدۇ. يېقىن بولغۇچى، مانا ئىككى جەننەتتە تېرىدۇ دېگەن گەپ. ئىككى جەننەتتىكى مېۋە-چېۋىنىڭ ئۆزى ئۇ ئادەمگە بەك يېقىن. يىراقچۇ ئەمەس. مەن مېۋە يېگۈسى كېلىپ كەتسە، ئاپىرىپ ئاۋۇ يەرگە بېرىپ، باقىۋېرىپ يا بازارغا بېرىپ ئالىدىغان ئىش يوق. شۇنداقلا كۆڭۈل كېچىدۇ، ئاپتوماتىك ھالەتتە كېلىدىغان گەپ. مۇنداقچۇ بولىدۇ دېگەن گەپ. ۋە دېدى ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ، فەبىئەييى ئالا دېگەن گەپ نىئەمىھى دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى ئالانىڭكى مەنىسى نىئەمىھى. يەنى ئاللانىڭكى نېمەتلىرى دېگەن نېمە ئۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن، فەبىئەييى ئالائى رەببىكۇما تۇكەززىبان. ھەي ئىنسان بىلەن جىننىڭكى، جىنلار، سىلىنىڭكى رەببىڭنىڭكى قايسى نېمەتلىرىگە سىلەر تەكزىپ قىلىسىلەر؟ يەنى بىزگە مانا شۇ ئاللا بىزگە، مانا ئاللا تائالا نېمەت بەرمىدى دەپ، قايسىگە سىلەر ئىنكار قىلىپ، ئاللانىڭكى نېمەتنىڭكى بەرگەنلىكىگە ئىنكار قىلىپ، مۇشۇنداق يالغان چىقىرىپ، ۋاي بىزگە بەرمىدى، ئۆزىمىز قىلدۇق دەپ، مۇشۇنداق قىلىسىلەر دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ۋە دېدى قاتادە، رەببۇكۇما تۇكەززىبان. سىلىنىڭكى ئىككى، رەببۇكۇما دېگەن، كۇما دېگەن گەپ، سىلەر ئىككىڭلار دېدى. بۇ ئىككىڭ دېگەن كىم؟ كىم خىتاب قىلدى ئاللا دېسە؟ بۇ يەردە كۇما دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى جىن ۋە ئىنس دەيدۇ. ئىككىسى خىتاب قىلدى ئاللا تائالا دەيدۇ. دېدى ئەبۇ دەردا رازىياللاھۇ تائالا ئەنھۇ، كۇللۇ يەۋمىن ھۇۋە فى شەئن دېگەن گەپ، ھەر كۈنى ئۇ ئاللا بىر خىل نېمىدىدۇر، بىر خىل ئىشتىدۇر. يەنى بىر خىل نېمىدە، شەئندە بولىدۇ. يەنى بىر خىل ھالەتتە بولۇپ، داۋاملىق مۇشتاقچۇ بولۇپ تۇرىدۇ ئاللا تائالا دېگىنى. يەنى مەغپىرەت قىلىدۇ ئاللا تائالا گۇناھنى ۋە كەشىپ قىلىدۇ ئاللا تائالا نېمىنى؟ بىر ئادەمنىڭكى بېشىغا چۈشكەن كۇربەتنى ۋە كۆتۈرىدۇ ئاللا تائالا بىر قومنى نېمە قىلىدۇ؟ كۆتۈرۈپ مۇستەقىل قىلىدۇ. ناھايىتى ئابرۇيلۇق، ئىناۋەتلىك قىلىدۇ، باي قىلىدۇ، ئالىم قىلىدۇ، ياخشى ئادەم، مۇتتەقى قىلىدۇ. ۋە قويىدۇ ئاللا تائالا يەنە بىر ئىش، يەنە بىر ئادەملەرنى. يەنە بىر ئادەم پەس قىلىپ، مۇستەملىكە، خار، زەبۇن، ۋەيران، مۇشتاق قىلىدۇ. يەنى دېمەك، ئاللا تائالا ھەر كۈنى بىز كۈن دەپ ياساۋاتقان ھەر كۈننىڭكى ئىچىدە ئاللا تائالا نەچچە مىلياردلىغان مۇشۇنداق جانلىقلار بار. شۇ جانلىقلارنىڭكى ئۆزىنىڭكى مانا يېمەك، ئىچمەك، سۇ، غىزا، ھەممە نەرسە، ئوزۇق، ھەممە نەرسىنى قىلىپ تۇرىدىغان گەپ، بېرىپ تۇرىدىغان گەپ. بۇنىڭغا بىرسىگە مانچىلىك، ئۇنىڭغا ئانچىلىك. ئىنسانلار كەلگەن بولسا، بىرسىگە مانداقراق بېرىپ، يەنە بىرسى مانداق، يەنە بىر مىللەت مانداقراق مۇستەقىل قىلىپ، يەنە مانداق قىلىپ، خار قىلىپ، مۇشۇنداق قىلىدۇ ئاللا تائالا. يەنى ئاللا تائالا پۈتكۈل مەۋجۇداتتىكى بارلىق ئىشلارنىڭكى ھەممىسى، ئىش دەۋاتقان، ھەرىكەت قىلىۋاتقان، زادى ئىسمى دېيىلىۋاتقان ھەر قانداق نەرسىنىڭ ئۆزىنى، پۈتۈن نەرسىنىڭ ئۆزى ھەممىسى مەۋجۇت شۇ. ھەم ماددىغۇ شۇنداق. بىزنىڭكى ماددا بولماي، ئۇنىڭكى مەنىۋىيىتى بولغان بىر نەرسىلەر بار. ئۇ نەرسىلەر بىر ئابرۇي، ئىناۋەت، خارلىق، زەبۇنلۇق دېگەن، ساراڭلىق، دۆتلۈك، ئەقىللىق، بايلىق، كەمبەغەللىك دېگەن. مانا مۇشۇ نەرسە كېرەكنى ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ مانا ھەر كۈننىڭ ئىچىدە شۇ ئىشنى شۇ قىلىدۇ. مانداق زات ئۇ دەيدۇ. دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما، بەرزەخۇن دېگەن گەپ ھاجىزۇن دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئۇ بەينەھۇما بەرزەخۇن لا يەبغىيان. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا بىر بەرزەخ بار دېگەن گەپ، يەنى ھاجىز، يەنى نېمە؟ پاسىل، توساق بار دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئەل ئەنام دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئەل خەلق دېگەن گەپ بولىدۇ. لىل ئەنام دەيدىغان بار سۈرە ئەر-رەھماندا. خەلق، يەنى پۈتۈن مەخلۇقاتلار، ئىنسانلار دېگەنچۇ گەپ دەيدۇ. نەززاخاتان دېگەن گەپ پەييازاتانى دېگەن گەپ. نەزخ، ھېلىقى چاچتى دېگەن مەنىدە. بۇ يەردە ئەمدى نېمە قىلىپ تۇرىدۇ؟ ئۇ يەردىكى جەننەتنىڭ ئۆزىدە ئاشۇ سۈت، ھېلىقى نېمىلەر ئىككىسى مۇشۇنداق قۇيۇلۇپ تۇرىدۇ دېگەن گەپچۇ شۇ دەيدۇ. زۇلجالالى ۋەل ئىكرام دېگەن گەپ، زۇلجالال دېگەن گەپ زۇل ئەزەمەتى دېگەنچۇ گەپتۇر. يەنى بۈيۈك كاتتىلىقنىڭكى ئىگىسى بولغان زات بۇ دېگەنچۇ گەپ دەيدۇ. ۋە دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ باشقىسى، مارىجىن دېگەن گەپ ئوتتىن بولغان خالىستىن دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا مارىجنىڭكى ئۆزىنى نېمە دەپ تەپسىر قىلغان؟ يەنى ئوتنىڭكى يېشىل ۋە قارا ئوت بار. شۇ ئوتنى يالقۇنجاپ چىقىدۇ دېگەن. مانىڭدا ئەمدى، يەنى شەيتاننىڭ ئۆزىنى مارىجنى ياراتتۇق، جاننى دېگەن گەپ. يەنى ئوتنىڭكى خالىسىدىن نېمە قىلدۇق، ئۇنى ياراتتۇق دېگەن گەپچۇ گەپ بولىدۇ دەيدۇ. دېيىلىدۇ، مەرەجەل ئەمىرۇ رەئىيەتەھۇ دېيىلىدۇ. نېمە دېگەن گەپ بۇ؟ دېسە، قاچانكى قويۇۋەتسە ئۇ ئەمىر ئۇ پۇقرالارنى ھالىدىكى تاجاۋۇز قىلدى، ئۇلارنىڭكى بەزىگە نېمە قىلسا، تاجاۋۇز قىلسا نېمە دەيدۇ؟ مەرەجە ئەمرۇن ناس. مانا ئىنسانلارنىڭكى ئىشلىرى ھازىر نېمە قىلدى؟ ئۇلار ئايرىلىپ كەتتى. يەنى خالىس ئۆزگىچە بولۇپ كەتتى دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. مەرەجەل ئەمىرۇ رەئىيەتەھۇ. ئەمىر بولغان ئادەم ئۆزىنىڭكى پۇقراسىنى نېمە قىلدى؟ ئۇ ئادەم مەن مەرەج قىلدى، خالىس ئۆزى قويۇۋەتتى. قانداق قىلسام مەيلى دېگەنچۇ گەپ بولدى. يەنى بۇ گەپنىڭ ئۆزى خالىس دېگەن گەپ بولدى. ئانداق بولغاندىن كېيىن مارىجمۇ خالىس دېگەنچۇ مەنىدە دەيدۇ. مەرىج دېگەن گەپنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدىكى باشقا ئايەتتىكى مۇلتەبىس، يەنى ئارىلىشاڭغۇ، يەنى شۈبھە دېگەن نېمىدە، مەنىدە دەيدۇ. مەرەجە دېگەن گەپ ئىختەلەتەل بەھران. مەرەجەل بەھرەين دېگەن گەپ ئىككى دېڭىزنىڭ ئۆزى نېمە قىلدى، بىر-بىرسىگە ئارىلاشتى دېگەن گەپ. ئارىلىشىپ، يېقىنلاشتاق تۇرۇپمۇ سۇنىڭ ئۆزى نېمە قىلىپ، بىرسىگە تاجاۋۇز قىلىپ، ئۇ ئۇنىڭغا، بۇنىڭغا ئۆتۈپ كەتمەيدۇ دېگەن گەپ. پاسىل دېگەن گەپ. مەرەجتە داببەتەكە تەرەكتەھا دېگەن گەپ بولدى. يەنى سېنىڭكى ئۇلىغىڭنىڭكى ئۆزىنى مەرەج قىلدىڭ دېگەن گەپ، يەنى ئۇلىغىڭ تەرك ئېتىۋەتتىڭ، مىنمەي ئۇنى تاشلىۋەتتىڭ دېگەنچۇ گەپ بولىدۇ، دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغىمىزدا ئىختەلەتەل بەھرەين، يەنى دېڭىز ئارىلاشتى، ئارىلاشتاق تاش قىلىپ قويدى دېگەن گەپ. ئاشتاق قويدى، ئەمما سۇ بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ، پاسىل بار، بىر-بىرسىگە تاجاۋۇز قىلمايدۇ دېگەن گەپ دەيدۇ. سەنەفرۇغۇ لەكۇم ئەييۇھەسسەقەلان دېگەندە، سەنەفرۇغۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ پەرەغە يەپرۇغۇ دېگەن گەپ، بوشاندىم. يەنى تۈگىتىپ خالىس سىزگە بولدۇم دېگەن گەپ. پارىغ بوپتۇ ما ئادەم دېگەن گەپ، ما ئىشنى ما ئادەم ئۆزى رەسمىي تۈگىتىپ، ئاندىن كېيىن بوشىنىپ، ھېچقانداق بۇنىڭ ئالاقىسى تۈگەپ، ما يەرگە كېپتۇ دېگەن گەپ بولدى. ئەمدى سىلەر ئۈچۈن، ھەي ئىنسى جىنلار، سىلەر ئۈچۈن قىيامەت كۈنى سىلەر ئۈچۈن خالىس بولىمىز، سىلەر ئۈچۈن ئىش قىلىمىز دېگىنى، سىلىنىڭكى ئۆزۈڭنى نېمە قىلىمىز، سىلىنى ھېسابلايمىز. ھېساب ئالىمىز دېگەن گەپ. ھېساب ئېلىشتا باشقا ئىشىمىز يوق. پەقەت سىلىگىلا ۋاقتىمىزنى نېمە دەيلى، سىلىگىلا ئىشقا چىقىرىمىز. يەنى مەشغۇل قىلمايدۇ ئاللا تائالانى بىر شەيئى يەنە بىر شەيئىدىن. ئۇ كۈنى ما ئىشنى قىلىمەن، ئا ئىشنى قىلىمەن دەپ، مانا ئاللا تائالا ئانى قىلىمەن دېمەيدۇ. ئۇ كۈننىڭ ئۆزىدە پەقەت ئىنسانلار بىلەن جىننىڭ ئۆزىنى ھېساب ئېلىش، سوتلاش ۋە ئۇنىڭ ئۈچۈن جازا تارتىشتىن ئىبارەت بولغان شۇ ئىشنى شۇ قىلىدۇ دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ. مانا بۇ گەپ مەرۇپتۇر، ئەرەبنىڭكى نېمىسىدە، مانا كالامىدا بار مۇنداق گەپ. دېيىلىدۇ، مەسىلەن، لأتفرغن لك وما به شغل دەيدۇ. جەزمەن مەن ساڭا، مەن پارىغ بولىمەن. پەقەت ساڭىلا بولىمەن. ۋاھالبۇكى، ئۇ ئادەمدە ھېچقانداق مەشغۇل يوق. مانا ئۇ ئادەم ھېچقانداق مەشغۇل، باشقا بىر ئىشقا مەشغۇلات يوق. پەقەت شۇ ئادەمگە نېمە بولسا، خالىس پارىغ بولسا، بوشىنىپ ئاش ئادەمگە، بوشىنىپ ئاشنىڭغىلا قان بولسا، ئۇ نېمە دەيدۇ ئەرەب تىلىدە؟ لأتفرغن عليك، لك دەيدىغان مۇشۇ ئادەت بار. ئاشۇ يەردىكى سنفرغ دېگەن گەپنىڭ مەنىسى شۇ دەيدۇ. دەيدۇ، نېمە دەيدۇ؟ ئاندىن كېيىن مەشغۇل بولمىسا، ئۇنى نېمە دەيدىغان گەپ؟ لأخذنك، أخذ، لأخذ. أخذ يأخذ. لآخذ. لآخذنك على غرتك دەيدىغان گەپ بار. جەزمەن مەن سېنى تۇتىمەن، سېنىڭكى قەرزىڭگە بىنائەن دەيدىغان ئاشتاق شۇ ئىش بار. ئاشتاقمۇ دەپ قويىدۇ. ئاشتاق دەپ قويۇپ، نېمە دەيدىغان ئىكەن؟ لأتفرغن لك مۇ دەپ قويىدىغان ئىش بار ئىكەن. مەن سېنىڭ پەقەت قەرزىڭنى ئالىمەن، مەن قەرزىمنى ئالىمەن سەندىن. باشقا ئىشىم يوق، مۇشۇ يەردە تۇرۇۋالىمەن دېگەن شۇ گەپ بولىدۇ دەيدۇ. باب ومن دونهما جنتان دەيدۇ. مانا ئاللا تائالانىڭكى ومن دونهما. مانا بۇ ئىككى جەننەتنىڭكى ما تەرىپىدە يەنە بىر ئىككى جەننەت بار دېگەن گەپ ئەمدى. نېمە دېگەن گەپ بۇنىڭ تەپسىرى دېسە، تۆۋەندە ئەمدى بۇنى پەيغەمبەر شۇنداق دەيدۇ. ئەبى بەكرىنىڭ ئابدۇللا ئىبنى قەيستىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئابدۇللا ئىبنى قەيستىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. مانا ئىككى جەننەت بار كۈمۈشتىن. كۈمۈشتىن ياسالغان نېمە بار؟ ئىككى جەننەت باركى. شۇ ئىككى جەننەتنىڭ قاچىلىرى ۋە ئانداق بىر نەرسىكى شۇ ئىككى جەننەتنىڭ ئىچىدە. ئۇمۇ نېمە؟ ئۇمۇ كۈمۈش. پۈتۈن ھەممە نەرسىلەر كۈمۈشتىن ياسالغان. ۋە ئىككى دانە جەننەت بار ئالتۇندىن ياسالغان. كى، مانا بۇ ئىككىسىنىڭكى قاچىلىرى ۋە ئۇنىڭ ئىچىدىكى نەرسە-كېرەكنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ ئالتۇن دەيدۇ. ئەمدى بۇ يەردە جنتان من ذهب دېگەن گەپ، بۇ ئەسلى جنتان دېگەن مۇبتىدا. آنيتهما دېگەن ئىككىنچى مۇبتىدا بولىدۇ. وما فيهما دېگەن آنيتهما غا نېمە ئۇ؟ مانا ئەتىپ بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، وجنتان آنيتهما وما فيهما من ذهب دېگەن گەپ ئەسلىدە. ذهب ئايەت كەلدى. ذهب دېگەن ئىككى جەننەت، ئىككى جەننەتتىكى نېمە؟ ئىككى جەننەت قاچىلىرى ۋە ئۇنىڭ ئىچىدىكى نەرسە ئالتۇندىندۇر يا كۈمۈشتىندۇر دېگەن نېمە ئۇ گەپ بولىدۇ. ۋە يەنە ئىككى جەننەت دېگەن شۇ. ئۇ ئىككى جەننەتنىڭ ما تەرىپىدە يەنە بىر ئىككى جەننەت بار دېگىنى. مانا ما ئىككى جەننەتتە كۈمۈشتىن ياسالغان ئىككى جەننەت، ئۇنىڭ يەنە بىر تەرىپىدە ئالتۇندىن ياسالغان ئىككى جەننەت بار دېگەن شۇ گەپ بولىدۇ دەيدۇ. مانا قوم بىلەن بۇ شۇ جەننەتكە كىرگەن شۇ كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا ۋە ئۆزىنىڭكى رەببىنىڭكى قاراشنىڭكى ئوتتۇرىلىرىدا يوق. ئەمدى جەننەت كىردى-دە، ئەمدى ئىككىلا جەننەتكە كىرىپ، ئۇلار شۇ راھەت، پاراغەت، ئالتۇندىن ياسالغان جەننەت، كۈمۈشتىن ياسالغان جەننەت كىرگەندىن كېيىن، ئۇ چاغدا شۇنداق راھەت بولىدۇ. بولغاندىن كېيىن بۇ مۇئمىن مۇسۇلمانلار بىلەن ئۆزىنىڭكى رەببىنىڭكى ئوتتۇرىسى، قاراشنىڭكى ئوتتۇرىسىدا پەقەت كىبىردىن ئىبارەت بولغان، چوڭ بۈيۈكلۈكتىن، بۈيۈكلۈكنىڭكى رىداسىدىن ئىبارەت بولغان، مانا نېمە بار؟ نەرسە باركى، شۇ ئاللانىڭكى يۈزى، ئاللانىڭ يۈزىدە نېمە؟ ئەدەن دېگەن جەننەتتە ئاشتاقچۇ بار دەيدۇ. ئەمدى ئاللا بىلەن مۇئمىنلارنىڭكى ئوتتۇرىسىدا ئاللاغا قارايدىغان مۇشۇ ئوتتۇرىدىكى شۇ ئەدەن دېگەن جەننەتنىڭ ئۆزىدە، مانا ئەدەن دېگەن ئەڭ ئۈستۈن جەننەت. ئۇنداق بولغاندىكىن ئاللا بىلەن بۇ جەننەتكە كىرگەن كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر پاسىل پەقەت رەب تائالا ناھايىتى كاتتا، شۇنداق سۇرلۇق، شۇنداق ناھايىتى ئۇلۇغ زات بولغاندىكىن، ئۇنى كۆرۈشكە پەقەت شۇ نەرسە توسالغۇ. بولمىسا ئۇ چاغ ئۇلار نېمە قىلىپ كەتتى؟ كۆرۈپ كەتتى. ئۇلار شۇ جەننەتكە كىرگەندىن كېيىن ئاللا تائالانىڭكى ناھايىتى بەك كاتتا، ئۇلۇغ ھەم بۈيۈك بىر زات بولغاندىن كېيىن، شۇنىڭدىن بۇلار سۇر نېمە قىلىپ، ئۇلارغا ھەيۋەت، سۇر بېسىپ، شۇ ئۇلۇغچە قارىمايدۇ، قارىيالمايدۇ. بولمىسا ئۇلۇغچە ئاللا تائالا كۆرىدۇ ئۇلار. دېگەنچۇ نېمە بولىدۇ بۇ يەردە؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى رىدا كىبىر. رىدا دېگەن نېمە؟ كىيىم. كىبىر دېگەن نېمە؟ بۈيۈكلۈك. يەنى كاتتىلىق. كاتتىلىقنىڭكى نېمىسى ئۇ؟ رىداسى. دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بۇ ئەرەبلەرنىڭ ئۆزىدە بۇ كىيىم قانداقكى بىر ئادەمنى كىيسە، ئۆزىنىڭكى ياكى كاتتا، ياكى ئۇلۇغ، ياكى پەس ئىكەنلىكىنى بىلدۈرگەندەك، مانا بۇ ئاللا تائالانىڭكى ئۆزىنىڭ كىبىرىنى بىر رىداغا ئوخشىتىپ، مۇشۇنداق قىلىشقا سەۋەبچۇ مۇشۇ. يەنى ئاللانىڭ بۈيۈكلۈكىچۇ شۇ، كاتتىلىقى دېگەن گەپ. فى جەننەت ئەدىن دېگەن گەپ ئاشۇ قەۋم. ئاشۇ يەرگە نېمە ئۇ؟ شۇنىڭغا مۇتەئەللىق. يەنى قەۋم بىلەن، قەۋم نەدىكى قەۋم؟ ئەدەن دېگەن جەننەتتىكى، مەڭگۈ قالىدىغان جەننەتتىكى قەۋم بىلەن ئاللا تائالانىڭكى قاراشنىڭ ئوتتۇرىسىدىكى پەقەت پاسىل شۇ رەب تائالانىڭكى ناھايىتى ئۇلۇغ، كاتتا بولغانلىقتىن ئېتىبارەن، شۇنداق زات بولغاندىكىن ئۇنىڭغا مۇئمىنلارنىڭ ئۆزى قارىيالماي سۇر بېسىپ، شۇ نەرسە قاراشقا، كۆرۈشكە توسالغۇچى بولىدۇ. بولمىسا ئۇنداق قىلمىسا دەرھال قارىشى بولىدىغان گەپ. يەنى بىر ئادەم بىر يەرگە بارسا، چوڭ ئادەمنىڭ قېشىغا بارسا، ئۇ قارىيالماي يۈزى پەسكە تۇتۇپ، ھە، مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ. شۇنداقچۇ شۇ بولىدۇ دەيدۇ. بۇ بىر بابتۇر. ھۇرۇن مەقسۇراتۇن فىل خىيام دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ھۇرۇن مەقسۇراتۇن فىل خىيام دېگەن نېمە دېگەن گەپ؟ دەيدۇ. يەنى جەننەتتە ھۆرلەر باركى، ھۆر پەرىلەر باركى، ئۇلار قىسقارتىلغۇچىدۇر ئۇلار، مەقسۇر. قىسقارتىلغۇچىدۇر ئۇلار نېمىدە؟ چېدىرنىڭ ئىچىدە. يەنى شۇنداق كاتتا بېزەلگەن چېدىر بار. خىيام دېگەن خەيمەتنىڭكى نېمىسى؟ چېدىر. يەنى چېدىردەك شۇ ۋاقىت ئۆزىدە ئەرەبلەرنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى چارۋىچى ھالەتتە بولغاندىن كېيىن ئۇلارنىڭكى ياسىغان ئۆيلىرىنىڭ ئۆزى چېدىر بولىدۇ. چېدىرنىڭ شۇنداق ھەر خىل ئېسىل چېدىرلار بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن جەننەتتىكى ھۆر پەرىلەرنىڭ ئۆزى شۇ ھۆر نېمىنىڭ ئىچىدە، ئاشۇ چېدىرنىڭ ئىچىدە شۇ يەردە مەقسۇر بولۇپ، ئۇلار ھەرگىز چېدىردىن سىرتقا چىقىپ ياكى چېدىرنىڭ ئىچىدىكى ئۆزىنىڭكى جۇپتىدىن باشقا بىر ئادەم كۆڭلىنى، ھە، ما ئادەم مانداقكەن، مانىڭ مېنىڭكى، ما ئېرىمدىن باشقا ئادەم كۆڭلى مانداق بىر بولۇپ قالسا بولامدىكى دېمەي، پەقەت پۈتكۈل ۋۇجۇدى شۇ ئېرىنىڭكى ئۆزىگە نېمە قىلىدۇ؟ قاراقلىق دەيدۇ. مۇنداق ھۆر پەرىلەر دەيدۇ. دېدى ئىبن ئابباس، ھۇرۇن دېگەن گەپ سۇدۇل خەدەقى، ھەدەقى دېگەنچۇ گەپ بولىدۇ. ھۇرۇن دېگەن گەپنىڭكى ھەۋرانىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. ھەۋرا دېگەن گەپنىڭ ئۆزىمۇ نېمە دەيدۇ؟ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى سۇدۇل ھەدەق. ھەدەق دېگەن نېمە؟ كۆزنىڭكى دۇمبىلاق مۇشۇ نەرسە نېمە دەيدۇ؟ ھەدەق دەيدۇ. دۇمبىلاق ھېلىقى ھالقا. ھالقىنىڭكى كۆز گېپەك دەيدىغۇ، ھالقا. ھالقىنىڭكى نېمىسى؟ قاپقارىلىقى. يەنى كۆزنىڭكى ئۆزى دۇمبىلاق بولسا، ئۇ كۆزنىڭ قارا، قۇپقارا. مۇشۇنداق كۆزلەر ئۇلار دېگەن گەپ بولىدۇ. ھۇرۇن ئەين. ئەين دېگەن نېمە؟ كۆزى يوغان. كۆزى نېمە؟ دۇمبىلاق يوغان. ئەمما قارىچۇقى بەك قارا، ئاقلىقى شۇ ئاپئاق. مۇنداق دەيدۇ. خىتاينىڭكىدەك كۆزى مۇنداق بىر جىجىپ قالغاندەك ئەمەس. شۇڭا كۆزنىڭكى ئەڭ ياخشىسى دۇمبىلاق بولغىنى، كۆزنىڭكى قارىچۇقى قاپقارا، ئۇنىڭكى ئاقلىقى بەك ئاق بولسا ئاجايىپ چىرايلىق كۆرۈنىدۇ. شۇ دېگەن گەپ. دېدى مۇجاھىد، مەقسۇراتۇن دېگەن نېمە دېگەن گەپ بۇ؟ قەسۇرە يەقسۇرۇ. نېمە قىلدى ئۇ؟ يەنى قەسۇرە يەقسۇرۇ قىسقاردى. مۇشۇ يەرگە بولدى دېگەن گەپ. ئۇزارمىدى، ئىككى يەر ئۆتمەيدۇ دېگەن گەپ. مەقسۇر دېگەن گەپ نېمە؟ بۇ ئادەم مانا قىسقارتىلدى دېگەن گەپ. بۇ مۇنىدا ئۆتمەيدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولسا بۇنىڭكى مەنىسى نېمە دېسە، مەھبۇسات دەيدۇ. يەنى چېدىرنىڭ ئۈستىگە نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە شۇ توختىلىدۇ دەيدۇ، ھۆر پەرىلەرنى. شۇ يەردىلا بولىدىغان گەپ دەيدۇ. ئۇ سىرتقا چىقىپ، مەن ئاياغ ئايلىنىپ كېلەي، مۇنداق قىلاي دەيدىغان ئۇنداق ئىشچۇ يوق. مانا، يەنى قەسرەت تەرەپۇھۇننە ۋە ئەنفۇسەھۇننە ئەلا ئەزۋاجىھىننە دەيدۇ. مەقسۇر بولدى دەيدۇ. ئۇلارنىڭكى كۆزلىرى، ئۇلارنىڭكى كۆزلىرى، ھۆر پەرىلەرنىڭ كۆزلىرى ۋە ئۇلارنىڭكى نەپسلىرى ئۆزىنىڭ ئېرىگىلا قەسىر بولدى دەيدۇ. يەنى ئېرىگىلا كۆرىدۇ، ئېرىنى ئويلايدۇ، باشقا ئادەمنى ئويلاپ كۆرۈپچۇ قىلمايدۇ دەيدۇ. ئەگەر كۆرۈپ قالسىمۇ، ئۇ باشقا ئادەمنى كۆرمەس بولۇپ قالغان گەپ. چۈنكى بىر ئادەمنى بەك ياخشى كۆرۈپ كەتسە، ھەرقانچە ئۇ ئادەمنىڭكى ماددىي ياكى نېمە تەرەپتىن ئۇ ياخشى بولۇپ كەتسىمۇ، ئۇنى ئۇ ياخشى كۆرۈلمەيدۇ. پۈتۈن ياخشى، مەن ئەر كىشى دېگەندەك ئەر كىشى، مانا ئەڭ ياخشى ئادەم مۇشۇ ئىكەن دەپ، يەنە بىر ئادەم ئۇنى كاتتا ھەر باي بولۇپ قالسىمۇ، ئۇنى كۆرمەيدىغان گەپ. بۇ بىر ئادەم ياخشى كۆرۈشنىڭ سەۋەبىچۇ مۇشۇ ئەمدى. ئاشۇ ئىپادىلىنىدۇ. ھازىرقى دۇنيادىكى نېمە ئۇ؟ خىيانەت. مەن ئەرگە تەگدىم دەپ، ئەر قوپۇپ خوتۇننى ئالدىم دەپ، بىر-بىرسى كۆرمىدى دەپ، ئاشۇنداق خىيانەت قىلىۋاتقان. ئۇنىڭكى ئېرى ئانداق قىپتىكەن، مانا خوتۇن مانداق يۈرۈپتۇ دەپ، ئاشۇنداق قىلىۋاتقان. ئاندىن كېيىن ئوتتۇرىدا نېمىدە، ئائىلىنىڭ ئۆزىدە بىر-بىرسى جېدەل چىقىۋاتقان. ھە؟ مېنىڭكى ئا ئادەمدەك سەنمۇ شۇ ئەر بولغاندەك سەنمۇ قىلمامسەن دەۋاتقان. ئاشۇنداق ئۇنىڭ بۇنىڭدىن ئۆگىنىپ چىقىپ، ئاندىن كېيىن پالان ئادەمنىڭ ئېرى خوتۇنىغا مۇنداق قىلىدىكەن، مۇنداق مۇئامىلە قىلىدىكەن، مانا ئانى ئېلىپ بېرىدىكەن، مانى قىلىدىكەن، سەن نېمە ئىش قىلمايسىكەن دەپ. ئۆزىنىڭكى ئېرىنى ئاندىن كېيىن، ئۆزى ئېرىنى مۇشۇ ئەر دەپ خۇدايىم ياراتقاندىن كېيىن، مۇشۇنىڭغا دەپ ئۇ كۆڭلى شۇنى باغلىماي، ئاندىن كېيىن باشقا يەردىن ئۇنى ئۆگىنىپ، ئاندىن كېيىن، ۋاي، ئانداق قىلىدىكەن، ئېرىغا ئاندىن كېيىن ئوخشىمىغان ئاشۇنداق قىلىقلارنى چىقىرىپ، شۇنىڭ بىلەن ئوتتۇرىدا ئاندىن كېيىن ئائىلىنىڭ ئوتتۇرىدا بۇزۇلۇپ، شۇنىڭ بىلەن ۋەيران بولۇپ، ئۆينىڭ ئىزى نېمە بولىدۇ؟ ئائىلىنىڭ ئىچى دوزاخ بولىدىغان گەپ. ئاخىرىدا ئاجرىشىپ كېتىدىغان گەپ. مانا ئائىلىنىڭكى ئىككىسىنىڭكى رەسمىي، مانا ئائىلىنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مۇھەببەت بولۇپ، ئاشۇنداق بولغان بولسا، بۇ ئائىلىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ تەرەققىي قىلىدۇ. ئەگەر خوتۇن كىشىنىڭكى كۆڭلى يا كۆزى ئىككى تەرەپ شۇنداق قاراپ، ئاشۇ سېلىشتۇرۇپ قالغاندىن كېيىن، يا ئانداق دەپ قالغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ جەزمەن بۇ يەردە شەيتان ئۇ يەردە تۇتۇپ ئاندىن كېيىن، ئاندىن بۇ ئايالنى ئاندىن كېيىن، ھە، كۆردۈڭمۇ، سېنىڭ ئېرىڭ ئۇ ئەر ئەمەسمىكەن، كۆردۈڭمۇ، ئانىڭ ئېرى قاراپ باقە، ئانداق قىلىۋاتىدۇ خوتۇنى، مۇنداق قىلىۋاتىدۇ، مانا تېلېۋىزور ئانداق قىلىۋاتىدۇ، كۆردۈڭمۇ، مۇنداق دەيدىكەن، سەن نېمىشقا دېمەيدۇ، دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن بىكاردىن بىكار، نەچچە ۋاقىت ئوبدان كېتىپ قالغان ئاشۇ ئائىلىنىڭ ئۆزى ئاندىن بۇزۇلىدىغان گەپ. ئەمدى ئەر ئايال ئىككىسىنىڭكى ئائىلىسىنىڭ ئوتتۇرىسىدا مېھرى مۇھەببەتنىڭكى مۇشۇ دەرىجە بولۇشىنىڭ ئۆزى بۇ ئەڭ نېمە ئۇ ياخشى بەخت سائادەتنىڭكى نېمىسى شۇ. مانا ئايال بولغان كىشىنىڭ ئۆزى ئەر دېگەن مۇشۇ ئىكەن. بۇنىڭدىن باشقىسى ھېچقانداق بىر ئەر ئەمەس. قىلىپ بەرگەن نەرسىنىڭ ھەممىسىگە رازى بولۇپ ئېرىنىڭكى، مەيلى ئوڭ قىلامدۇ، تەتۈر قىلامدۇ، ھە، بوپتۇ دەپ، ئەلھەمدۇلىللا دەپ، ئاشۇنداق قىلغان بولسا، بۇ ئەڭ بەختلىك بولىدۇ. ئەگەر ئۇنىڭغا ئارىلىشىپ، ئۇنى ئارىلىشىپ، مەن مانا نېمىشقا ئۇنداق قىلىمىز، مۇنداق قىلىمىز دېگەندىن كېيىنلا ئوتتۇرىدا ئاندىن كېيىن سوغۇقلۇق چۈشۈپ، شۇنىڭ بىلەن ئائىلە ۋەيران بولغان گەپ. شۇڭا جەننەتتە ھۆر پەرىلەرنىڭكى خۇسۇسىيىتى شۇ. خۇسۇسىيىتى شۇ بولىدىغان گەپ. شۇڭا ئۇ يەردە نېمە يوق؟ تالاش-تارتىش يوق. قاسىراتۇن دېگەن گەپ، تەلەپ قىلمايدىلار، ئۇ ئاياللار ئۆزىنىڭكى ئېرىدىن باشقا ئادەمنى تەلەپ قىلمايدۇ. تەلەپ قىلىپ، مەن ئەر بىلەن قويۇپ بەرسەڭ، ئۇنىڭ بىر نېمە مۇنداق قىلامكى دەپ، كۆڭلى كۆچۈرمەيدىغان گەپ. ئاغزىغا دېمەيدۇ، ھەر كۆڭلىچە قىلمايدۇ. ما دۇنيادىكىدەك ئۇنداق ئەمەس دەيدۇ. ئەبى بەكرى ئىبن ئابدۇللا ئىبن قەيستىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن جەننەتتە باردۇر بىر چېدىر بار. مەن مەرۋايىتتىن ياسالغانكى، ئىچى كاۋاك قىلىنغان. ئىچى كاۋاك بولغان، تېشىلگەن، ئىچىگە يىپ ئۆتكۈزىمەن دەپ نېمە قىلغان. ئەمدى ئايا تېشىلمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ تۇتقىلى بولماي، ئۇمۇ نېمە ئەمەس. ئەمما بۇ مەرۋايىتنىڭ ئۆزىدە ئىشلىتىش ئۈچۈن جەزمەن ئۇنى تېشىش كېرەك. تەشسە، ئاندىن ئىچى كاۋاك مۇنداق بولسا، بۇ ئەڭ گۈزەل مەرۋايىتچۇ بولىدۇ. شۇنىڭدىن ياسالغان نېمە بار؟ بىر جەننەتتە بىر چېدىر بار. بۇنىڭكى ئۇزۇنلۇقى 60 مىل دەيدۇ. يەنى 60 مىل. 60 مىل دېگەن گەپ، يەنى 100 مېتىر نېمە؟ يەنى 60 مىل دېگەن گەپنىڭكى ئۆزى 1.5 كىلومېتىر بولغان بولسا، يەنى 100 كىلومېتىر ئەتراپىدا دەيدۇ. شۇ. ھەر بىر بۇ جەھەتتە باردۇر، شۇ چېدىردىن بىر ئەھلى باركى، كۆرمەيدىلەر، ئۇلار يەنە بىرسىنىچۇ كۆرمەيدۇ. يەنە بىر ئادەم كۆرمەيدۇ. مانا تاۋاپ قىلىپ ئايلىنىپ تۇرىدۇ، ئۇلارغا مۆمىنلارنى قىپتۇ، تاۋاپچۇ ئايلىنىپ تۇرىدۇ. مۆمىن بولغان كىشى بىرسى كىرىپ تۇرىدۇ، چىقىپ تۇرىدۇ، بىر-بىرسى كۆرۈشمەيدۇ. ئاشۇنداقچۇ بىر چېدىر بار جەننەتتە، دېدى. ئانداق بولغاندىن كېيىن، قۇرئانى كەرىمدىكى خىيام دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ خىيام دېگەن خەيمەتنىڭكى جەمئىسى، بۇ نېمە ئىكەن؟ يەنى ئۇ چېدىرنىڭ ئۆزى مۇشۇنداق نېمە ئىكەن، ئۇ چېدىركەن. ناھايىتى كەڭرى، مانا مەرۋايىت ياسىغان ئاپئاق، مانا مۇشۇنداق نېمە ئىكەن، چېدىركەن بۇ، دەيدۇ ئەمدى. يەنە كۈمۈشتىن بولغان يەنە ئىككى جەننەت بار. بۇنىڭكى قاچىلىرى ۋە ئۇنىڭكى ئىچىدىكى نەرسە كېرەك ئۆزۈم نېمە؟ كۈمۈش. يەنە ئىككى دانە جەننەت بار، شۇنىڭغا ئوخشاش. ئۇنىڭكى قاچىلىرى ۋە ئۇنىڭ ئىچىدىكى نەرسە كېرەكنىڭ ئۆزۈم نېمە؟ ئۇمۇ كۈمۈش، يەنى ئالتۇن. ۋە يوق قوۋم بىلەن مانا ئۆزىنىڭكى رەببىگە قاراشنىڭكى ئوتتۇرىسىدا پەقەت رەب تائالانىڭكى بۈيۈكلۈكىنىڭكى پەردىسى بار، كىيىمى بار. ئۇ رەب تائالانىڭكى يۈزىگە قاراشتا جەننەتۇل ئەدىنچۇ بۇنداق بىر نەرسىچۇ يوق. مانا مۇشتاق جەننەت ئۇ خەيم دېگەن دەپ شۇنداقچۇ دەيدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. بۇ سۈرەتۇل ۋاقىئە. بۇ ۋاقىئە سۈرىسىنىڭكى نېمىسىدۇر؟ تەپسىرى ۋە ئۇنىڭ ئىچىدىكى بەزى كەلىمە ۋە ئايەتلەرنىڭكى تەپسىرىنىڭكى ئۈستىدىكى باب دەيدۇ. ئەمدى ۋاقىئە دېگەن نېمە؟ ۋاقىئە دېگەن بولدى دېگەن گەپ. بۇ ۋاقىئە دەپ بۇ سۈرىنىڭكى ئۆزىنىڭ ئاتىلىشى، بۇ سۈرىنىڭكى باش تەرىپىدە ئىزا ۋەقەئەتىل ۋاقىئە. قىيامەت جەزمەن نېمە قىيامەت بولىدۇ دېگەن مەنىدە. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇ سۈرىنىڭكى ئاش باشتىكى ئايەتنىڭكى ۋاقىئەدىنچۇ ئېلىنغان. يەنى ۋاقىئە دېگەن قىيامەت دېگەن گەپ ئەسلى مەنىسى. دېدى مۇجاھىد، رۇججەت دېگەن گەپ زۇلزىلەت دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى نېمە قىلدى؟ زەلزەلە نېمە قىلدى؟ يەر تەۋرىدى. زۇلزىلەت دېگەن تەۋرىلدى. رۇججەتىل ئەردۇ رەججەن. ۋە بۇسسەتىل جىبالۇ بەسسەن. زېمىننىڭ ئۆزى بىر تەۋرىلسە، يەنى يەر تەۋرەپ، زېمىن قىيامەت بولغاندا ھەممىسى تەۋرەپ، ئىچىدىكى نەرسە ھەممىسى سىرتقا چىقىپ مۇشۇنداق بولىدۇ دېگەن. بۇسسەت دېگەن گەپ، ۋە بۇسسەتىل جىبالۇ بۇسسەن. يەنى تاغنىڭكى ئۆزى بۇس قىلىنسا دېگەن، ئاشۇ تالقاندەك، چاڭ توزاڭدەك قىلىنسا، شۇنداق بولۇپ كېتىدۇ دېگەن گەپ قىيامەت كۈنى. يەنى پۇتتەت ۋە لۇتتەت دېگەن گەپ قانداقكى، مانا، نېمىنىڭكى ئۆزىنى، سەۋىق تالقاننىڭ ئۆزىنى تالقاندەك، ئۇنداقچۇ قىلىنغاندەك. يەنى، پۇتتەت دېگەن گەپ نېمىدە؟ پارچىلانسا. ۋە لۇتتەت دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ لۇتتەت دېگەن گەپ ئۇمۇچۇ ئۇنداق قىلىنسا، پارچىلانسا. قانداقكى تالقاننىڭ ئۆزى نېمە قىلغاندەك، تالقاندەك، ئاشۇ ئۇنداق قىلىنغاندەك، تاغنىڭ ئۆزىنىمۇچۇ ئاشتاق قىلىپ كەلگەن گەپ. ھازىر تاغ نېمە ناھايىتى قاتتىق، يەنى ئېزىپ ئاشتاق قىلسىمۇ ئۇ كۈچ يەتمەيدىغۇ ئەمدى، قىلىۋاتىدۇ ئەمدى شۇنداق كۈچ ئاز. ئاش قىيامەت بولغان ۋاقتىدا تاغنىڭ ئۆزى ئاش چاڭ توزاندەك بولۇپ كېلىدىغان گەپ. ھەممىسى تۈپتۈز بولۇپ كېلىدىغان گەپ. ئۇنداقچۇ يوق دېگەن. مەخلۇت دېگەن گەپ، مۇقەر دېگەن گەپ ھەملە قىلىش جەھەتتە. مەخلۇت دەيدۇ. ئەمدى بۇ ئايەتنىڭ ئۆزىدە فى سىدرىن مەخدۇدمۇ؟ فى سىدرىن مەخدۇدۇن دېگەن گەپقۇ ئەمدى. مەخدۇدۇن. شۇمۇ فى سىدرىن مەخدۇدۇن؟ بۇنى دەپ دېمەپتۇ. يەنى مۇقەر. نېمە قىلىنغان نەرسە ئۇ توختىتىلغان، ئۇنىڭكى ھېچقانداق، ھېلىقى، شاخلىرىنىڭكى ھەممىسى فى سىدرىن مەخدۇدۇن. سىدر مەخدۇدمۇ؟ سىدركى ئۇ مەخدۇد ئىدى دېگەن گەپ. يەنى ئۇنىڭكى ھېچقانداق ھېلىقى شاخ، يوپۇرماقلىرى يوق، ئاشۇ تۈپتۈزچۇ قىلىنغان دېگەن گەپ. ھەملە قىلغان جەھەتتىن شۇنداق دەيمىز. ھە، مەخدۇد دېگەن شۇ مۇقەر. مۇقەر، ئەۋقەرە، يۇقىرى ئېقار دېگەن گەپ. يەنى ئۇنىڭكى نېسى ھەممىنى توختىتىپ، ۋەقىر دېگەن گەپ، ئاڭلىماي دېگەن گەپ. ھە، جىممىدە قىلىپ شۇنداقچۇ توختىتىلغان نەرسىچۇ شۇ. شۇنداق بىر دەرەخ دېگەن گەپ بۇ. دېيىلدى ھەم، لا شەۋكە لەھۇ. ئۇنىڭ ھېچقانداق بىر تىكىنى يوق. تىكىنى يوق نېمە؟ دەرەخ دېگەن نېمىدە؟ مەنىدە دەيدۇ. مەمدۇد دېگەن گەپ مەۋز دەپتۇ. بۇ ئايەتنىڭكى نېمىسى؟ فى نېمە؟ مەمزۇدىن. مەۋز دېگەن نېمە؟ مەۋز، يەنى ھازىرقى بىز يەۋاتقان، نېمە ئۇ؟ باناناس، يەنى شانجو دەيدۇ خىتايچە. ما يەردە مۇز دەيدۇ يەنى. مۇشۇ دەپتۇ. يەنى مۇشۇنداق تەپسىر قىپتۇ. فى سىدرىن مەمدۇد، مەمزۇد دېگەن گەپ. يەنى بەزىلەر بۇ مەمزۇدنىڭ ئۆزى مەۋز ئەمەس دەپ مۇنداق تەپسىر قىلدى. لېكىن ئىمام بۇخارىي، ئىمام مۇجاھىد رىۋايەت قىلىپ مۇشۇنداق شۇ دەپتۇ. ئەمدى ئۇرۇپ دېگەن نېمە دېگەن گەپ؟ ۋەل ئۇرۇب دېگەن گەپ، ئۇرۇبەن ئەترابەن لى ئەسھابىل يەمىن دېگەن گەپ بولىدۇ. ئەمدى شۇ جەننەتنىڭ ئۆزىدە ئەسھابىل يەمىنگە ئۇرۇپلار بار، عربا أترابا. ھەم نېمە ئەتراپ بار. يەنى ئۇرۇپ ئاياللار بار دېگىنى. نېمە دېگەن گەپ؟ المحببات إلى أزواجهن دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى ياخشى كۆرۈلگۈچى ئاياللار ئۆزىنىڭ ئېرىگە. ئۆزىنىڭ ئېرىگە ياخشى كۆرۈلىدۇ. يەنى ئېرىنىڭ ئۆزى بۇ ئايالنى بەك ياخشى كۆرىدۇ دەيدۇ. شۇنداق ئاياللار باركى، ئۇنىڭكى ياشلىرى ئۆزىنىڭكى ئېرى بىلەن نېمە؟ ئوخشاش. ئۇلار ھەر تەرەپتىن ئوخشاش. يەنى ئېرى قانداق ھېسسىيات، قانداق گەپ قىلسا، ئايالىمۇچۇ ئۇ، نېمە، جەننەتتە شۇنداق ھېسسىياتتا بولىدۇ، شۇنداق گەپ قىلىدىغان گەپ. بۇنداقچۇ بولىدۇ. بۇ يەردە بۇنداق بولۇشى جەننەتنىڭ ئۆزىنىڭ. چۈنكى ھەر ئايال بىر يەرگە كەلگەندىن كېيىن، ھەم توي قىلىپ كەلگەندىن كېيىن، ئەمدى ئايالنىڭ ئۆزى ئەرگە تەقدىم دېگەندىن كېيىن، ئايالنىڭكى ئۆزى بۇرۇنقى مەن ئانى قىلدىم، مەن مۇنىڭغا چۈشەنچىتىم، مەن مانا بىلەن يۈرىمەن دېيىشى توغرا ئەمەس. بۇنداق بولغان چاغدا بۇ يەردە ئۇ جۈپلاشقان بولمايدۇ. شۇڭا بۇ يەردە ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە عربا أترابا لأصحاب اليمين دەپ ئۆزىنىڭكى ئېرىگە نېمە قىلغان، مانا ياخشىلانغان، ياخشى كۆرۈنگەن ھەم ئوخشاش دېگىنى ھەممە تەرەپتە ئوخشاش. پىكىردىمۇ ئوخشاش، چۈشەنچىدىمۇ ئوخشاش، مانا ئادەمنىڭ ئارىلىشىش نېمىسىمۇ ئوخشاش. ئېرى كىم بىلەن ئارىلاشسا، ئۇمۇ ئارىلىشىش، شۇنىڭ بىلەن ئارىلىشىدىغان، باشقا نەرسە ئارىلىشىپ، ئۆزى ئايرىم بىر نېمە قىلىپ، ئۇنداق شۇ قىلمايدىغان دېگەن گەپ بولىدۇ. بۇنداق بولغان ۋاقتىدا مانا ئائىلىنىڭكى مانا بەخت-سائادەت تۇرمۇشى بولۇشى ناھايىتى نېمە بۇنىڭ بىلەن، بۇنىڭ بىلەن مەركەزلىشىدۇ، بۇ ئوبدانچۇ بولىدىغان گەپ. ئۇ ئېرى ئايەت تۇرسا، مانا قىلسا، مەن ئۇنىڭ بىلەن ئارىلىشسام، مانا ئارىلىشىمەن، يا قىلمايمەن دېگەندىكىنلا ئوتتۇرىدا ئاندىن كېيىن جۈپلىشىش بولمايدىغان گەپ. سۇللەتۇن دېگەن گەپ، يەنە نېمە دېگەن گەپ؟ ئۇممەتۇن، يەنى بىر پادىشاھ. سۇللەتۇن مىنەل ئەۋۋەلىن دېگەن گەپ، يەنى ئەۋۋەلقىلاردىن بولغان بىر جامائەت، بىر گۇرۇپ دېگەنچۇ مەنىدە. يەنى ئۇممەت دەپتۇ. يەھمۇم دېگەن گەپ، دۇخانۇن ئەسۋەدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى قارا ئىس دېگەنچۇ گەپ دەيدۇ. يۇسىررۇنە دېگەن گەپ، يۇدىمۇنە. يەنى بۇ ئايەتنىڭكى، يەنى ئوقۇساق بولىدۇ، بۇ قۇرئاننى. يۇسىررۇنە دېگەن گەپ، يۇدىمۇنە، داۋاملاشتۇرىدۇ بۇلار دېگەن نېمە گەپچۇ بولىدۇ. ئەل ھىم دېگەن گەپ، نېمە شەجەرە ھىم. ھىم دېگەن گەپ تۆگە، كى زەمما. يەنى ئۇ ئەلمە، يەنى داۋاملىق نېمە قىلىدىغان ئۇ، مانا شۇ ئۇسساپ تۇرىدىغان، مۇشۇ تۆگىلەر دېگەن شۇ گەپ بولىدۇ دېگەن گەپ. قانىدىغان. قانىدىغان نېمە؟ تۆگە دېگەن گەپ. لەمۇغرەمۇن دېگەن گەپ، لەمۇلزەمۇن. داۋاملىق چاپلىشىپ تۇرىدۇ ئۇلار دېگەن گەپ، ئايرىلمايدۇ ئۇلار دېگەن گەپ بولىدۇ. مەدىنى دېگەن گەپ، مۇھاسەبىن. يەنى مەدىنى دېگەن گەپ نېمە؟ قەرز قىلىنغان، يەنى ھېساب ئېلىنغان كىشىلەر بۇلار دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. پەراھۇن دېگەن گەپ جەننەت ۋە راھادۇر. پەراھۇن ۋە رايھانۇن ۋە جەننەت نېمە؟ نەئىم دېمە. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى راھ دېگەن گەپ جەننەت دېگەن مەنىدە. ھەم راھا، پاراۋانلىق دېگەن نېمە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ دەيدۇ. رەيھانۇن دېگەن گەپ رىزىق دەيدۇ ئەمدى. ئەمما ئىزا ۋەقەئەتىدە رەيھان دەپ كەلسە رىزىق مەنىدە ئالىدىكەنمىز. ۋە نۇنشىئۇكۇم فىما لا تەئلەمۇن. سىلىنى بىلمەيدىغان نەرسەڭنى سىلىنى نېمە قىلىمىز؟ ئىنشا قىلىمىز دېگىنى، يەنى قانداق بىر خەلقتە، قانداق بىر يارىتىشتا بىز خالىدۇق، خالىغان شەكىلدە بىز سىلىنى نېمە قىلىمىز؟ پەيدا قىلىمىز دېگەنچۇ يارىتىمىز دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ. ۋە دېدى، بۇ مۇجاھىدتىن غەيرى، تەپەككەھۇن دېگەن گەپ تەئجەبۇن، ھەيران قالىسىلەر دېگەن نېمىدە، مەنىدە دەيدۇ. ئۇرۇبەن دېگەن گەپ مۇسەققەل بولغان ھالەتتە، مۇسەققەلدۇر. ئۇرۇپ، يەنى پەش دېگەن گەپ. ئۇنىڭكى مۇپرىدى ئەرۇبۇندۇر. سەبۇرۇن، سەببۇرۇن ۋە سۇبرۇن دېگەن گەپ. مانا ئاتايدۇ، بۇنى ئەھلى مەككە ئەرىبە دەپ ئاتايدۇ. ئەھلى مەدىنە ئەنىجە دەپ ئاتايدۇ. ئەھلى ئىراق شەكىلە دەپ نېمە قىلىدىكەن، ئۇنى ئاتايدىكەن. ئۇرۇبەن ئەترابەن لىئەسھابىل يەمىن دېگەنچۇ شۇ ئەمدى، يەنى ئۆزۈڭ ئېرىگە بەك ياخشى كۆرۈلىدۇ دېگەن گەپ. بۇنى ئەھلى مەككە ئەرىبە دەپ ئاتايدىكەن. مەدىنە خەلقى ئۇنداق ئايالنى ئەنىجە دەيدىكەن. ئەھلى ئىراق شەكىلە دەيدىكەن. شەكىل خانىم دەپ. بەك ئۆزۈڭ ئېرىگە ياخشى كۆرۈلىدىغان دېگەن گەپ. ۋە دېدى ئاللا تائالا، خافىزەتىن ۋە دېدى، شۇ غەيرى خافىزەتىندە، يەنى خافىزەتۇ رافىئە، شۇنداققۇ ئەمدى؟ پەس قىلغۇچى دېگەن گەپ، يەنى بىر قومنى دوزاخقىچۇ ئەكىرگۈچى دېگەن گەپ. رابىئەتۇن، رافىئەتۇن دېگەن گەپ جەننەت كۆتەرگۈچى دېگەنچۇ گەپ بولىدۇ. خافىزەتۇ رافىئە. يەنى بىر قومنىڭ ئۆزىنى دوزاخقا ئاپىرىدۇ، يەنە بىرىنى جەننەتكە ئەكىرىدۇ دېگەن گەپ دەيدۇ. مەۋزۇنەتىن دېگەن گەپ مەنسۇجەتىن دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى نېمە قىلغۇچى ئۇ؟ يەنى ئۇ توقۇلغۇچى دېگەنگىچۇ گەپ بولىدۇ. مانا بۇ مەۋزۇنەتىدىكى توقۇلغان دېگەن گەپنىڭ ئۆزىدىندۇر. ۋەزىنۇن ناقەتى دېگەن نېمە گەپ؟ ۋەزىنۇن ناقەتى دېگەن گەپ تۆگىنىڭ نېمىسى؟ مۆلىسى. تۆگىنىڭكى مۆلىنىڭ ئۆزىدە مۇنداق چىگىدىغان ئاغامچىدەك نەرسە باركەن، ئۇنى نېمە دەيدىكەن ئەرەبچىدە؟ ۋەزىنە دېگەن گەپ دەيدىكەن. بۇ ۋەزىنە دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى توقۇلدى دېگەن گەپنىڭ ئۆزى مەۋزۇنى مەنسۇج دېدۇق. توقۇلغان ھېلىقى نېمە؟ تانىدەك ئاشتاق بىر ژىپتەك ئاشتاق بىر نەرسىچۇ شۇ، يەنى مۆلىدەك دېگەن نەرسىچۇ شۇ دېگەن گەپ. كۇب دېگەن گەپ ئەكۋابنىڭكى جەمئىسى دەيدۇ ئەمدى. جەمئىسى، كۇب دېگەن مۇپرىدى. كۇب دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئۇنىڭغا قۇلىقى ۋە تۇتقۇچى يوق. ئۇنىڭكى قۇلىقى ۋە تۇتقۇچى يوق بولغان قاچىنىڭ ئۆزى نېمە دەيدىكەن؟ كۇب، ئۇنىڭكى جەمئىسى ئەكۋاب دەيدىكەن. ئەمدى ئىبرىقچۇ دېسە، ئەبارىق دەپ كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىبرىقۇن، ئۇنىڭ جەمئىسى ئەبارىق. مانا ئۇ قۇلىقى بار ۋە تۇتقۇچى بولسا، ئۇنى ئەبارىق دەيدىكەن. ئىبرىق دەيدىكەن. كۇب دەپ كەلسە، ئۇنىڭ ھېچقانداق تۇتقۇچى دۇمبىلاق، مۇشۇنداق دەيدىكەن. مەسكۇب دېگەن گەپ ئاققۇچى دېگەن گەپ. بى مەسكۇبىن دېگەن گەپ بولىدۇ. ۋە فۇرۇشىن مەرفۇئەتىن. مانا ئۇ جەننەتنىڭ ئۆزىدە كۆتۈرۈلگەن نېمە بار؟ پالاسلار بار دېگىنى. ئۇلارنىڭكى بەزى بەزى ئۈستىدە دەيدۇ. يەنى كۆتۈرۈلگەندىكى ئۆزى بۇنداق كۆتۈرۈلگەن ئەمەس، قاتلانغان. بىرىنىڭ ئۈستىگە بىرسى ئېگىز سەككىز قات، 10 نەچچە قاتلىق ئاشۇ كۆرپىلەر بار ئۇ يەردە دېگەن گەپچۇ شۇ دەيدۇ. مۇترەفىن دېگەن گەپ مۇتەمەتتىئىن دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى نېمە ئالغان؟ تەمەتتۇ، يەنى مەنپەئەت ئالغان نەرسە كىشىلەر دېگەنچۇ گەپچۇ دەيدۇ. ماتۇمنۇن دېگەن گەپ ئۇ نۇتپىدۇر. ئاياللارنىڭكى رەھىمىنىڭ ئىچىدىكى نېمە ئۇ؟ نۇتپە. ئەپەرەئەيتۇم ماتۇمنۇنما شۇ ئايەتنىڭ نېمىسى؟ خەۋەر بېرىڭىزسە، ئانداق بىر نەرسىگە مەن نېمە قىلسا، مەنىنى چىقىرسا. مەنىنى چىقىرسا، نېمە دېگەن گەپ؟ يەنى ئاياللارنىڭ رەھمىسىگە مەنىنى چىقىرىپ، ئاشتاق قىلسا، بۇنىڭدىن ئاللا بىر ئىنساننى يارىتىدۇ. بۇنى كىم قىلدى؟ كىم مەنىنى نەدىن چىقاردى، قانداق قىلدى؟ سىز بۇنى دەپ بېقىڭلار دېگەن گەپ ئەمدى. لىل مۇقۋىن دېگەن گەپ مۇساپىر دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. لىل مۇقۋىن. سەپەر قىلغۇچىلار دېگەنچۇ گەپ. قىي دېگەن گەپ قەپر دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى نېمە ئۇ؟ ئېھتىياجى بار دېگەن نېمە ئۇ گەپ. بىمەۋاقىئۇن نۇجۇم، يۇلتۇزلارنىڭكى ئورنى بىلەن نېمە ئۇ؟ قەسەم. لا ئۇقسىمۇ بىمەۋاقىئۇن نۇجۇم. مەن يۇلتۇزلارنىڭكى ئورنى بىلەن قەسەم قىلىمەن دېگەن نېمە ئۇ گەپ. يەنى نېمە دېگەن گەپ؟ مەۋاقىئۇن نۇجۇم دېگەن گەپ. يۇلتۇزلارنىڭكى ئورنى دەپ، بۇ نۇجۇم دېگەن گەپ ئەسلى لۇغەت مەنىسىنىڭ ئۆزىدە نەجمۇن، ئۇنىڭكى جەمئىسى نۇجۇم. نەجمۇننىڭكى ئەسلى لۇغەت مەنىسى پارچە دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. نۇجۇم دېگەن پارچىلار دېگەن گەپ. يەنى پارچىلارنىڭكى ئورنى دېگەن گەپ دەيدۇ ما يەردە. بىمۇھكەمىل قۇرئان دېگەن گەپ. قۇرئانى كەرىمنىڭكى مۇھكەم، مۇستەھكەملىگەن نېمە ئايەتلىرى دېگەنچۇ گەپ. يەنى بۇ يەردە مەۋاقىئۇن نۇجۇم دېگەن گەپ قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى ھەم مۇپەسسەل نېمە قىلىپ، مانا مۇنەججەم، تەنجىم قىلىپ نېمە قىلغان، ئۇنى چۈشۈرگەن. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق ئايرىم-ئايرىم چۈشۈرگەندىكىن بۇ يەردە قۇرئاننىڭكى مانا مۇنەججەم قىلىپ ئايرىم-ئايرىم چۈشۈرۈلگەن مۇشۇنداق نېمىسى، ئايەتنىڭكى نېمىسىنى كۆزدە تۇتىمىز. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىمنىڭكى مۇستەھكەم ئايەتلىرىدىن ئىبارەت بولغان شۇ جاي شۇ بولىدۇ. شۇ ئايەتنىڭكى جايى دېگەن گەپ، مۇستەھكەم ئايەتلىرى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن نېمە قىلىمەن؟ قەسەم قىلىمەن دېگەن گەپ. بۇ گەپنىڭ ئۆزى بۇ ئاسماندىكى يۇلتۇزنىڭ گېپىچۇ ئەمەس دەپتۇ. مۇنداقچۇ دەپتۇ. دېيىلىدۇ، مەۋاقىئۇن نۇجۇمدا، لا ئۇقسىمۇ بىمەۋاقىئۇن نۇجۇمدا، بىمەسقەتىن نۇجۇم ئىزا سەقەتنە دەپ مۇنداق دېيىلىپتۇ. بۇ چاغىمىزدا نۇجۇمنىڭكى مەۋقەلىرى بىلەن قەسەم دېگىنى، يەنى يۇلتۇزنىڭكى چۈشىدىغان جايى بار، قاچان يۇلتۇزلار چۈشسە. يەنى يۇلتۇزمۇ چىقىپ چىققاندىن كېيىن ئۇنىڭ چۈشۈپ كېتىدىغان بىر جايلىرى بار. يەنى ئاسماندىكى يۇلتۇز، شۇ يۇلتۇزنىڭكى ئۆزىچۇ، شۇ جاي بىلەن قەسەم دېگەن گەپ بولىدۇ، دەپ بۇنىڭكى تەپسىرىدە بەزى مۇپەسسىرلەر شۇنداقچۇ دەپتۇ دەيدۇ. مەۋاقى ۋە مەۋقى ئىككىسى بىردۇر. يەنى مەۋاقى دېگەن جەمئىي، مەۋقى دېگەن مۇپرەت. ئۇنداق بولغاندا ئىككىلىسىنىڭ مەنىسى نېمە؟ جاي. يەنى ۋاقى بولۇپ چۈشىدىغان جاي دېگەن نېمىدە؟ مەنىدە دەيدۇ. مۇدىنۇن دېگەن گەپ مۇكەززىبۇن دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. لەۋ تۇدىنۇن پەيۇدىنۇن دېگەن گەپكە ئوخشاش. ئەگەر مانا يالغان گەپ قىلساڭ، ئۇ چاغدا ئۇلارمۇ ساڭا نېمە قىلىدۇ؟ يالغان گەپ قىلىدۇ دېگەنچۇ گەپكە ئوخشاش. ياغلىمىچىلى دېگەن گەپ، مەسىلەن، دۆھنىگە نېمە؟ نېمە ئۇ دۆھنىكى ئۆزى ياغ دېگەن گەپ بولدى. بۇ چاغدا ياغلىمىچىلىق قىلىدۇ دېگەن ياغلىمىچىلىققا رەسمىي دېمەيدۇ، يەنى. يەنى يۈزەكىن پارقىرىتىپ، كۆپتۈرۈپ يالغان گەپنى دەيدىغان گەپ. بۇ ئېتىبارىدىن يالغانچى مەنى دېگەن، يالغان دېگەن مەنى دېمىز. پەسسالامۇن لەكە دېگەن گەپ. پەسسالامۇن لەكە دېگەن گەپ، ساڭا سالام بولسۇن دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى مۇسەللەمۇن لەك. يەنى ساڭا سالام بېرىلىدۇ. نېمە دەپ؟ ئىننەكە مىن ئەسھابىل يەمىن دەپ مۇنداقچە سالام بېرىلىدۇ دېگەن گەپ. يەنى پەسسالامۇن لەكە مىن ئەسھابىل يەمىن. مانا ساڭا سالام بولسۇن، ئەسھابۇل يەمىندىن بولغان ساڭا نېمە بولسۇن؟ سالام بولسۇن دېگەن گەپ مۇنداق دەيدۇ. يەنى ساڭا شۇ ئادەملەرنىڭ ئۆزى، جەننەتكە كىرگەن ئادەمنىڭ ئۆزى، يەنى ياكى شۇ ئادەملەر ساڭا سالام بېرىدۇ، نېمە دەپ؟ نېمە دەپ؟ ئىننەكە مىن ئەسھابىل يەمىن. ۋاي، سالام بەردى ساڭا. ۋاي، ئەسسالامۇئەلەيكۇم. ۋاي، سىلى بولسا، ئىننەكە مىن ئەسھابىل يەمىن. جەزمەن سىلى مانا ئەسھابىل يەمىندىن بوپلا. ۋاي، جەننەتكە كىرىدىغان كىشى بوپلا دەپ مۇشۇنداق شۇ دەيدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە پەسسالامۇن لەكە مىن ئەسھابىل يەمىندا، ئەگەردە ئىننەكە مىن، ئىننەكە قېلىپ قالدى دەيدۇ. ئىننەكە مەھزۇپ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. بۇ يەردە لەغۋ قىلىندى ئىننىنى. پەسسالامۇن لەكە مىن ئەسھابىل يەمىن بىلەن سالامۇن لەكە بىلەن مىن ئەسھابىل يەمىننىڭ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى ئىننىنى تاشلىۋېتىلدى، بىكارچە قىلىندى. ئۇنچە دېيىلمىدى. بولمىسا، بۇ ئايەتنىڭ مەنىسى شۇ ئىننى باردەك ئايەت. ئىننىڭكى مەنىسىدۇر. ئىننىڭ مەنىسى. پەسسالامۇن لەكە مىن ئەسھابىل يەمىن دېگەن گەپ. يەنى پەسسالامۇن لەكە ئىن، پەسسالامۇن لەكە ئىننەكە مىن ئەسھابىل يەمىن. مۇسەللەمۇن. يەنى ھېلىقى ئادەمنىڭ ئۆزى ساڭا سالام بېرىپ، ئىننەكە جەزمەن. جەزمەن سەن مەن ئەسھابىل يەمىندىن ئىكەنسەن دەپ مۇشۇنداق دەيدۇ دېگەن گەپ. قانداقكى دەيسەن، نېمە دەيسەن؟ ئەنتە مۇسەددىقۇن. قانداق دەيسەن؟ سەن تەستىق قىلغان ھالەتتە نېمە دەيسەن؟ مۇساپىرۇن ئەن قەلىلىن. سەن ئازراق نېمە قىلدىڭ، سەپەر قىلدىڭ دېگەن گەپ. قاچانكى بولسا ئۇ ئادەم دېسە، ئىننى مۇساپىرۇن ئەن قەلىلىن. جەزمەن مەن ئاز بىر يەردىن مەن سەپەر قىلىپ كەلدىم دېسە، ئۇ چاغدا نېمە بولىدۇ ئۇ؟ ئۇ چاغدا دېسە، ھاي، مۇساپىرۇن دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ ئىننەكە مۇساپىرۇن ئەن قەلىلىن دېگەن گەپ. شۇ ۋاقىت ئۆزىدە، سوئالنىڭكى، ھېلىقى سوئالنىڭ ئۆزى، بۇ ئىننى مۇساپىرۇن قەلىلىن دېگەندە، ئۇنىڭكى جاۋابىدا، ۋاي، مەن ئىننى نېمە مۇساپىر دەپ ئايەت چۈشۈپ كەتتى. ئۇ يەردىكى سالامۇن لەكە مىن ئەسھابىل يەمىن بىلەن ئەسھابىل يەمىننىڭ ئارىلىقىدا ئىننەكەچۇ ئايەت چۈشۈپ كېتىكلىك. مۇشتاقچۇ گەپ بار. ئانى تەقدىر قىلىمىز ئۇ يەردە دەيدۇ ئەمدى. يەنە بەزىدە بولۇپ قالىدۇ. سالامۇن لەكە مىن ئەسھابىل يەمىن دېگەن گەپ دۇئاغا ئوخشاش بولۇپ قالىدۇ ئۇ ئادەمگە. نېمە بولۇپ قالىدۇ؟ ۋاي، سالامۇن لەكە مىن ئەسھابىل يەمىن. ۋاي، ئۆزلىرىگە سالام بولسۇن، ئەسھاب يەمىندىن بولسا دەپ، ئەسسالامۇئەلەيكۇمنىڭكى ئورنىچۇ بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيدۇ. دۇئاغا ئوخشاش بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. مەسىلەن، سېنىڭ دېگىنىڭ ئوخشاش، فەسەقيەن مىنەر رىجال. نېمە دەيدۇ؟ سەقەللاھۇ سەقيەن. ۋاي، ئاللا تائالا سېنى نېمە قىلسۇن؟ سۇغارسۇن. چۈنكى سۇ دېگەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەبلەردە بەك مۇھىم بولغاندىكىن، ھەممە ئادەمگە مۇھىم. شۇ چاغ نېمە دەپ قويىدىكەن؟ سەقيەن مىنەر رىجال دەپ قويىدىكەن. بۇ مەپئۇل مۇتلەق بولۇپ، ئۇنىڭكى ئامىلى سەقەللاھۇ دېگەن ئامىل نېمە؟ مەھزۇپ. ئۇنداق بولغاندىكىن، ئايەتتىكى ئايەتنىڭ ئۆزىدىمۇ نېمە بولىدۇ ئۇ؟ مانا، سالامۇن دېگەن گەپنىڭ ئۆزى دۇئانىڭ ئورنىچۇ بولىدۇ دەيدۇ. يەنى بۇ يەردە سەقيەن دېگەن گەپنىڭ ئۆزى ئەر كىشىلەرنىڭ ئىچىدە، ۋاي، ئاللا تائالا سېنى سۇغارسۇن، سۇلىرى جىق بولسۇن دېگەنچۇ گەپ بولدى. ئەگەر رەپئى ئوقۇساڭ سەن سالامنى، سالامۇن دەپ سەن رەپئى ئوقۇساڭ، ئۇ دۇئانىڭ قاتارىدىن بولىدۇ. دۇئادىنچۇ قاتاردىنچۇ بولىدۇ. مەنە ئېيتىمىز دەيدۇ. تۇرۇن دېگەن گەپ تەستەخرىجۇنە دېگەن گەپچۇ بولىدۇ. يەنى چىقىرىسىلەر دېگەن گەپ، يەنى ئەۋرەيتۇ دېگەن گەپ، ئەۋقەتتۇ دېگەن نېمىدە مەنىدىچۇ بولىدۇ دەيدۇ. لەغۋەن دېگەن باتىلەن دېگەن گەپ، تەسىمەن دېگەن كەزىبەن. لا فىھا لەغۋەن ۋەلا تەسىمەن. مانا بۇ جەننەتتە لەغۋ يوق دېگەن، ھېچقانداق ئۇ يەردە خاتا گەپ يوق، باتىل گەپ يوق، ھەم گۇناھ بولغان گەپمۇچۇ يوق دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. ۋەزىللىن مەمدۇدىن. سوزۇلغان مانا ساي دېگەن نېمە دېگەن گەپ ئۇ؟ سايا. سوزۇلغان سايا دېگەن نېمە دېگەن گەپ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب تەپسىرى ئۈستىدىكى دەيدۇ. مانا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، رىۋايەت قىلىنىدۇ. يەتكۈزدى بۇ ھەدىسنى ئەبۇ ھۇرەيرە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتكۈزدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن جەننەتتە بىر دەرەخ باركى، ماڭىدۇ. مانا ئۇلاق مىنگەن ئادەم ئۇنىڭ سايىسىدا مانا 100 يىل ماڭىدۇ دېدى. مانا ماڭسىمۇ يەنە ئۇنىچۇ كېسىپ بولالمايدۇ ئۇ ئادەم، شۇ سايىنىڭ ئۆزىنى نېمە قىلىۋالغان، كېسىپ بولالمايدۇ، تۈگىتەلمەيدۇ دەيدۇ. ئوقۇڭلار ئەگەر خالىساڭلار سىلەر، ۋەزىللىن مەمدۇدنى ئوقۇپ باقساڭلار مۇشۇ مەنى چىقىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. يەنى دېمەك، شۇ جەننەتتە بىر سوزۇلغان سايە بار دېگىنى، يەنى ئاشۇ بىر دەرەخ باركەن، ئۇ دەرەخنىڭكى سايىسىنى بىر ئادەم ئاشۇ ماڭسا 100 يىلمۇ كېسىپ بولالمايدۇ، تۈگىتەلمەيدىكەن. شۇ سايە بار دېگەن گەپچۇ گەپ بولىدۇ دەيدۇ. بۇ سۈرە ھەدىدنىڭكى تەپسىرىنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر بۇ دەيدۇ. يەنى سۈرە ھەدىدنىڭكى بەزى كەلىمە ۋە بەزى ئايەت، ئەمدى ئايەت يوق، بۇ يەردە ھېلىقى تەپسىر قىلمايدۇ، كەلىمىنى تەپسىر قىلىپ تۈگىتىدۇ. شۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. سۈرە ھەدىد دېگەن نېمە؟ ھەدىد دېگەن تۆمۈر. بۇ سۈرىنىڭ ئىچىدە تۆمۈر توغرىلىق بىر گەپ بولغاندىكىن، داۋۇت ئەلەيھىسسالامغا نېمە قىلغاندەك، سۇلايمان ئەلەيھىسسالامغا. بۇ ئېتىبار بىلەن بۇ سۈرىنىڭ ئىسمى نېمە دېدى؟ تۆمۈر سۈرىسى. يەنى ھەدىد دەپچۇ ئاتالدى. دېدى مۇجاھىد، جەئەلەكۇم مۇستەخلىفىنە دېگەن گەپ، مۇئەممىرىنە فىھى دېگەنچۇ گەپ بولىدۇ. قىلدى ئاللا تائالا سىلىنى مۇستەخلەپ قىلدى، يەنى ئورۇنباسار قىلدى دېگەن گەپ. يەنى ئۇ جايدا سېنى ئاۋات قىلىدىغان مۇئەممىرىن، مۇئەممەرىن. شۇ جاينىڭ ئۆزىدە ئاۋات قىلىنىدىغان قىلدى. يەنى ئۇ جاي شەھەر ياساپ، ئادەم ئاۋۇتۇپ، مۇشۇنداقچۇ قىلىدىغان قىلدى دېگەن گەپ. مىنەز زۇلۇماتى ئىلەن نۇر دېگەن گەپ، يەنى زۇلۇماتتىن نۇرغا چىقىرىدۇ دېگەن گەپ. يەنى زالالەتتىن ھۇداغىچە چىقىرىدۇ دېگەن گەپ. زۇلۇمات دېگەن قاراڭغۇلۇق، نۇر دېگەن ئايدىڭ. ئانداق بولغاندىن كېيىن ئازغۇن، خاتا پىكىرنىڭ ئۆزى نېمە ئۇ؟ قاراڭغۇ. شۇ قاراڭغۇ بولغاندىن كېيىن، زۇلۇماتنىڭ ئىچىدە ئازغۇن ئېتىقاد، ئازغۇن پىكىرنىڭ ئىچىدە بولغان تېخىمۇ ئېزىپ كېتىدۇ بۇ ئادەملەر. ئاشۇ ئۈسۈپ نېمە قىلغان. ئەمدى نۇر دېگەن نېمە؟ ھىدايەت. يەنى قۇرئانى كەرىم ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ نېمە؟ ھىدايەت نېمە دەيمىز؟ ئۇنى نۇر دەيمىز. فىھى بەئسۇن شەدىدۇن ۋە مەنافىئۇ لىنناس دېگىنى، مانا بۇ تۆمۈرنى چۈشۈردۇقكى، تۆمۈردە باردۇر، مانا قاتتىق بىر تۇتىدىغان، ئىشلىتىدىغان بىر نەرسە بار ۋە ئىنسانلار ئۈچۈن مەنپەئەتلىك بۇ نەرسىلەرچۇ بار دېدى. نېمە دېگەن گەپ دېسە، يەنى قاتتىق بىر مېتال بار، يەنى جۇننەت بار. جۇننەت دېگەن نېمە گەپ؟ يەنى ئۇرۇش قىلغان ۋاقتىمىزدا ئۇ ئادەمنىڭ ئۆزى بېشىغا كىيىدىغان نېمە ئۇ؟ قالقان. شۇنىڭدا قورال. قورال سالاھ دېگەن نېمە؟ بۇ سالاھ دېگەن بۇ قورال بولۇپ، شۇ ئۇرۇشتا ئىشلىتىدىغان بارلىق نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمىنى تۆمۈرنى ئىشلىتىدۇ. سالاھ دېگەن نېمە؟ مەيلى سىز ئوقيا ئېتىڭ، ياكى بومبا ئېتىڭ، ياكى نېمە قىلىڭ، بۇنىڭكى ھەر قاندىقىدا مانا تۆمۈرچۇ، ماددىچۇ بار. بۇ مېتالنى ئىشلەتمەي تۇرۇپ ئۇنداقچۇ بولمايدۇ. بۇرۇنقى دەۋرىمىزدە مانا بۇ ھېلىقى تۆمۈر نېمە قىلىشنىڭ ئالدىدا ياغاچ كالتەك، ياغاچ بىر نەرسىلەر ئۇرۇشۇپ ئاشتاق قىلسىمۇ، ئۇنىڭدىكى ئادەتنىڭ ئۆزىدە پۈتۈن بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا تۆمۈردىن نېمە قىلىۋاتىدۇ ھازىر ياساۋاتىدۇ. مۇشۇنداقچۇ قىلدۇق دېدى. مەۋلاكۇم دېگەن گەپ ئەۋلا بىكۇم دېگەن گەپ. سىلىنىڭ مەۋلايىڭلار دېگەن سىلى لايىقراق، سىلىگە لايىق دېگەن گەپ بولىدۇ ما يەردىكى ئايەتنىڭ مەنىسىدە. لىئەللا يەئلەمە ئەھلۇل كىتاب دېگەن گەپ، تا شۇكى بىلمىسۇن ئەھلى كىتاب دېگەن گەپ لىيەئلەمە ئەھلۇل كىتابتۇر. لا ئۇ زىيادە دەيدۇ. تاشۇكى بىلسۇن ئەھلى كىتاب دېگەنچۇ گەپ. لام زىيادە ئايەدە لا دەيدۇ. دېيىلىدۇ، ئەز-زاھىر ئەلا كۇللى شەيئىن ئىلمەن. ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزى ھۇۋەز زاھىر ۋەل باتىن دەيدۇ. ئاللا تائالا زاھىردۇر ۋە باتىندۇر دېگىنى. ئاللا تائالا زاھىردۇر، ھەر قانداق نەرسىنىڭ ئۈستىگە زاھىر بولۇپ، ئىلمى بىلىش جەھەتتە ھەممە نەرسىنىڭ نېمىسى زاھىردا. يەنى ئۇ ھەر قانداق نەرسىنىڭ ئۈستىدە ئاللانىڭ شۇ بار ئىكەنلىكى بىلىنىدۇ دەيدۇ، مەلۇم. ۋەل باتىنى ئەلا كۇللى شەيئىن ئىلمەن. ئاللا تائالا باتىندۇر، يوشۇرۇندۇر، ھەر قانداق نەرسىگە يوشۇرۇن، نەرسىنىڭ ئۈستىدە يوشۇرۇندۇركى ئىلمىي جەھەتتە. يەنى ئىلمىي جەھەتتە نېمە ئۇ؟ يوشۇرۇنكى ئۇ زاتنىڭ ئۆزى سىز كۆزىڭىز نېمە قىلمايدۇ، ئۇنى كۆرمەيدۇ. ئەمما ئۇ نېمە؟ زاھىركى ھەممە نەرسە زادى بىر كۈچ بار دېگەننى نېمە قىلىپ تۇرۇپ، بىلدۈرۈپ تۇرۇپ تۇرىدۇ. بۇ زاھىر دېگەننىڭ نېمىسى ئۇ؟ مەنىسى دەپتۇ. ئۇنزۇرۇنا دېگەن گەپ، ئىنتەزىرۇنا دېگەن گەپ. ئەسلى ئۇنزۇرۇنا قاراڭلار دېگەن گەپ، بۇ يەردە ئىپتىدا بابى چىقىرىپ، بىزنى كۈتۈڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەپتۇ ئەمدى. مۇدام نېمە باركەن؟ مەنىچۇ باركەن. بۇ سۈرە مۇجادىلىنىڭكى تەپسىرىنىڭكى ھەققىدىكى نېمىدۇر؟ ئۇ بابتۇر. مۇجادىلە. يەنى نېمە قىلىش؟ داۋالىشىش، ئۇرۇشۇش دېگەن نېمە ئۇ سۈرە. ئەمدى بۇ سۈرە قۇرئانى كەرىمدىكى 58-نېمە ئايەت. نېمە؟ 58-سۈرە. ئەمدى مۇجادىلە، جادەلە، يۇجادىل، مۇجادەلەتە دېگەن گەپ ئۇرۇشتى دېگەن گەپ، داۋالاشتى. ئا قوپۇپ مېنىڭ دەيدۇ، ما قوپۇپ مېنىڭ دەيدۇ، بۇنىچۇ، مۇشۇ نېمە ئۇ؟ مۇشۇ مەنىدە مۇجادىلە قىلدى، مۇجادىلە قىلدى دېگەن گەپ. بۇ يەردە نېمە ئۇ شۇ ئەر-ئايال ئوتتۇرىسىدا بولغان بىر مۇجادىلە بىر ئىش بار. ما سۈرىدە بايان قىلىنغان. شۇ ۋەقەنىڭ ئۆزى مۇجادىلە دېگەندىكىن، شۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزى نېمە دېدى؟ ئۇنى مانا مۇجادىلە. بۇ ئايەتنىڭ ئۆزى، بۇ سۈرىنىڭ ئۆزى مۇجادىلە دەپ نېمە قىلدى؟ ئاتالدى. بۇ ئايەتتىكى، بۇ سۈرىنىڭكى نېمىسىدە تۇنجى قېتىم ئىسلام دىنىدا زىھار دەيدىغان بىر تالاقنىڭ ئۆزى دۇنياغا چۈشۈپ كەلگەن بولدى ئەمدى. زىھار. دېدى مۇجاھىد، يۇھاددۇنە دېگەن گەپ، يۇشاققۇناللاھە دېگەن گەپ. يەنى ئاللاغا نېمە قىلدى؟ قارشى تۇردى. كىمكى ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا قارشى تۇرغان بولسا، دېگەنچۇ گەپنىڭ ئۆزىدە يۇھاددۇ دېگەن گەپ يۇشاققۇ دېگەن گەپ بولىدۇ. كۇبىتۇ دېگەن گەپ، يەنى ئۇخزىيۇ دېگەن گەپ، ئۇ ئۇخزىيۇ خىزيدىن مۇشتەق. يەنى كۇبىتۇ دېگەن رەسۋا قىلىندى ئۇلارنى دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى رەسۋا قىلىندى گەپ. ئىستەھۋەزە دېگەن گەپ، ئىستەھۋەزە ئەلەيھىم دېگەن گەپ، يەنى غالىب كەلدى ئۇلارغا شەيتان. نېمە كەلدى؟ غالىب كەلدى. غالىب كېلىپ، ئاندىن كېيىن ئۇلارنىڭ ئوتتۇرىسىنى مانا مۇشۇنداق ھالەتتە نېمە قىلىۋەتتى ئۇنى؟ مانا ۋەيرانچۇ قىلىۋەتتى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ويؤثرون على أنفسهم. دەيدۇ ئەمدى. سۈرە ھەشر. سۈرە ھەشر كەپتۇق، سۈرە ھەشر. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.